أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ذكر عن بني إسرائيل. مانا بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىندى ئۇ نەرسىنى بەنى ئىسرائىلدىن. يەنى ئىسرائىل دېگەن ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىرىدىن زىكىر قىلىنىدىغان ئاجايىپ، غارايىپ، مۇشتاق نېمىلەر بار، قىسسىلەر بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىن نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بەنى ئىسرائىل دېگەن بۇ ئىككى خىل ئىشلىتىشتە بولىدۇ. بىرسى بەنى ئىسرائىل دېگەن، يەنى ئىسرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىرى دېگەن، يەنى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىرى دېگەن گەپ بولىدۇ. ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 12 دانە بالىسى بولغان، ئوغلى. مانا مۇشۇ توغرۇلۇق ئاجايىپ، بەزى ئۆلىمالار بۇ 12 ئوغۇلنىڭكى ئۆزىنى پەيغەمبەر دېگەنلىرىمۇ بار. بەزەنلەر بۇنى ۋەلى، يەنى ئەۋلىيالار بۇلار. چۈنكى ھەر بىرسى ئوخشىمايدىغان ئاجايىپ كارامەت، ئاجايىپ ئىشلارچۇ بولغان. شۇڭا ئاللا تائالا شۇ يەھۇدىيلاردىن ئىبارەت بولغان بۇ مىللەتنىڭ ئۆزىنى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 12 دانە بالىنىڭكى نەسىللىرىدىن كەلتۈرگەن. يەنى يەھۇدىيلار مۇشۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ كېلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئىسرائىل. ئەمدى ئىسرائىل دېگەن ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر لەقىبى ئىكەن. بۇ لەقىبى ئىكەن. ئەمدى بۇنىڭدا لەقەب بولۇشنىڭكى ئۆزىدە، ئەمدى بۇ بىر ھېكايە ئىكەن. بۇ ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسو دەيدىغان مۇشۇنداق بىر ئاكىسىمۇ، ئىنىسىمۇچۇ بار، يەنى ئىنىسى. ئەمدى بۇ ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئايالى بولغان، ئۇنىڭ ئىسمى نېمىتى، شۇ ئايالدىن تۇغۇلغان ۋاقتىدا ئاپىسى قورسىقىدا تۇرۇپ ئىككىسى ئۇرۇشىدىغاندەك، يەنى ئۇرۇشقاندا مۇشۇنداق بىر گەپ، ھېكايە باركەن. ئەمدى بۇ راستمۇ، يالغانمۇ؟ ئەمدى بۇ ھېكايىنىڭكى نېمىسىدە مۇشۇ يەردە قورساقتىن ئۇرۇشۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىش ئۈچۈن ئەسلىدە ياقۇپ ئەلەيھىسسالام سەل چوڭكەن. ئىسو دېگەن سەل كىچىككەن. كىچىك بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن قانداق بولدى، قورساقتا ئۇچقۇشۇپ ۋە ئۇرۇشۇپ دېگەنلىدەك، دەك تۇغۇلماي تۇرۇپ. شۇ يەردە ئاندىن كېيىن ئىسو دېگەن بۇ باشتا تۇغۇلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ياقۇپ دېگەن ئۇ چوڭ بولسىمۇ، يەنى باشقا نېمە جەھەتتە، بۇ كېيىن تۇغۇلىدىكەن. شۇ ياقۇپ دېيىشنىڭ ئۆزى ئەقەب، يەنى ئەقەب دېگەن تاپان دېگەن گەپ، كېيىن دېگەن گەپ بولدى. يەنى كېيىن نېمە قىلغان؟ تۇغۇلغان دېگەن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ خەۋەرلەرمۇچۇ باركەن. ئەمدى بۇلار يەنە چوڭ تۇغۇلغاندىن كېيىن ئىككىسى بىر-بىرسىگە مۇشۇنداق ھېلىقى ئۇرۇشۇپ تولا. ئاندىن كېيىن بۇ ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمە، ئاپىسى سەل ياخشىراق كۆرىدىكەن. ئىسونىڭكى ئۆزىنى ئاتىسىمۇ ئاشۇنداق ياخشى كۆرىدىكەن. ياخشى كۆرگەندىن كېيىن بۇ بىر-بىرسىگە نېمە قويمىسۇن دەپ، شۇنىڭ بىلەن قانداق بولغان ياقۇپ ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى ھامماچىلىق قىلىشقا بېرىپ ياشاپ كېلىش توغرۇلۇق مۇشۇ نېمىگە، ئىراققا، مۇئاش بىر يەرگە ئەۋەتىدىكەن. ئۇ يەردە چوڭ بولۇپ، كۈندۈزى چىقماي، كېچىسى چىقىپ، مۇشۇنداق بىر ئىش بولىدىكەن. شۇ ۋەقەنىڭكى ئۆزى ئاشۇنداقچۇ بولىدىغان گەپكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ياقۇپنىڭكى بالىلىرى دېگەن گەپ، يەنى ئىسرائىلنىڭكى بالىلىرى دېگەن گەپ، مانا مۇشۇ يەردىن كەلگەن بىر ئىسىمكەن. يەنى ئىسرائىل. ئىسرائىل دېگەن ئىلو، يەنى ئىلو دېگەن ئىسرا، يەنى ئىلونىڭكى بالىلىرى، يەنى ئاللا تائالانىڭ بەندىلىرى دېگەن نېمە بولىدىكەن؟ گەپچۇ بولىدىكەن. يەنە بىر نېمە مەنىسى شۇ، ئىسرائىلنىڭكى. ئانداق بولغاندىكىن شۇ ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 12 دانە ئوغلى بار. مانا مۇشۇ ئوغلى توغرۇلۇق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجايىپ بىر ئىش بولغان. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئەمدى يەنە بىر گەپ. بەنى ئىسرائىل دېگەن مۇشۇ ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 12 بالىلىرىنىڭكى ئۆزىدىن، مانا شۇنىڭكى نەسلىدىن كەلگەن ھەممىسىنىڭكى رەھنىكى ئۆزىدىن نېمە دەيمىز ئۇنى؟ بەنى ئىسرائىل دەپ ئاتىلىدۇ. بۇ پەقەت ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ ئۆزى بىۋاسىتە تۇغۇلغان 12 دانە بالىسى ئەمەس. بۇ 12 دانە بالىسى تۇغۇلغان، مانا قايسى قەبىلىدىن بولسۇن، ھەممىنى ئومۇميۈزلۈك بۇ نېمە دەيدۇ قۇرئانى كەرىمدە؟ بەنى ئىسرائىل شۇ دەپ شۇ ئاتىلىدۇ. يەنى ئىسرائىلنىڭكى بالىلىرى. يەنى ئىسرائىل بالىلىرى بولغان 12 بالىدىن تۇغۇلغان نېمە؟ كىشىلەر دېگەن نېمە بولىدۇ بۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئىسرائىل بەنى ئىسرائىل، يەنى ئىسرائىلنىڭ بالىلىرى دېگەن بۇ مەنىدە بولۇپ، ئومۇمى. يەنى ئومۇمى دېگەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىكى ئالدىدا ئۆتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىكى ئالدىدا ئۆتكەن، شۇ ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىلىرىدا چۈشكەن، شۇ ئارىلىقتا چۈشكەن، شۇ ۋۇجۇد بولغان شۇ ئىسرائىللارنىڭكى مەيلى ياھۇزانىڭ يا بۇنيامىن ياكى بۇ ئىسىم بىلەن ئاندىكى ئەسلى ياھۇزا، ياھۇزا بولۇپ كېيىن ئاندىكى يەھۇدىي دەپ ئاتالغان بولغان. قالغان ئومۇمىي قالغانلار ئاساسىي جەھەتتىن، يەنى ئازلاپ كەتكەن يا يوقاپ كەتكەن، ئەمما 12 بالىلار ئىدى. شۇنىڭ كېيىن ئاندىن كېيىن ياھۇزا دېگەنلىك ئىسمى بىلەن ئاندىن يەھۇدا دەپ ئاتالغانچۇ بولغان بولدى. بۇ بىر، يەنە بىر ئاتىلىشى. ئەمدى بەنى ئىسرائىل دېگەن شۇ ياقۇپ ئەلەيھىسسالامدىكى بالىلىرى بىر قانچە بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇلارنى نېمە دېدى؟ ئۇنى بەنى ئىسرائىل دەپچۇ ئاتىدى. ئەمدى مۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ھازىر دېگەندەك زامانىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى پەيغەمبەر بولۇشى ئالدىدا ياقۇپ ئەلەيھىسسالامدىكى زامانىدىن تارتىپ مۇشۇ ئارىلىقتا بولغان ئاجايىپ ئەۋلىيالار، مۇشۇنداق ئىشلارچۇ، غەرىب مۇشۇنداق بىر ئىشلار بولغان. ياكى مۇشۇ ئىشنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. بۇ پەقەت ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 12 دانە بىۋاسىتە تۇغۇلغان، يەنى ئۇنىڭكى سۈيىدە كەلگەن ئۇ كىشىلەر ئەمەس، يەنى 12 ئوغۇل ئەمەس. ئۇنىڭدىن باشقا بولغان نەچچە يۈز مىڭ نېمىلەر بار؟ ئىسرائىللار بار، بەنى ئىسرائىل. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. شۇڭا ھازىرمۇ، ھازىر مۇشۇ يەھۇدىي دۆلىتى ئىبارەت بولغان دۆلەتنىڭ ئىسمى نېمە؟ بەنى ئىسرائىل. يەنى ئىسرائىل ئوغۇللىرى. دۇنيادا ھېچقانداق بىر يەردە ئىرققا ئاساسەن قۇرۇلغان بىر دۆلەت يوق. ئىرق ھەم دىنغا ئاساسەن قۇرۇلغان بىر دۆلەت يوق. پەقەت مانا مۇشۇ ئىسرائىل بار. ئىسرائىل دېمەك، يەنى ئىسرائىل، بەنى ئىسرائىل دەيدۇ ئەمدى. بەنى دېگەن گەپ تاشلىۋېتىپ، بۇلار ئىسرائىل. ئىسرائىل دەپ، شۇ ئىسرائىل دېگەن گەپ، يەنى ياقۇپ، ياقۇپقا مەنسۇپ بولغان دۆلەت. يەنى ياقۇپنىڭكى پۇشتىدىن كەلگەن نېمىلەر ئۇلار؟ مىللەت ھەمچۇ كىشىلەر. دېگەن نېمە؟ ئۇ دۆلەت ئاشتاقچۇ قۇرۇلغان. دېدى رەبىي ئىبنى ھىراش. دېدى ئۇقبەت ئىبنى ئەمر ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئايا، بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغان نەرسىنى ھەدىس قىلىپ سۆزلەپ بەرمەمسەن؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى ھۇزەيپە، مانا جەزمەن مەن ئاڭلىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. جەزمەن دەججال بىلەن بادۇر قاچانكى چىقسا ئۇ دەججال. ھازىر مەخپىي، ھازىر دەۋر چىقمايدۇ. بۇ ئاخىر زاماندا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. ئەمدى بۇ دەججال دېگەن گەپنىڭ ئۆزى بۇ لۇغەت مەنىسى دەجىل. دەجىل دېگەن ئۇ ئاقنى قارا، قارىنى ئاق، يەنى ھەق بىلەن ناھەقنىڭكى ئۆزىنى ئىككىسى ئارىلاشتۇرۇپ، مانا مۇشۇنداق قالدى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە دەجىل دەيدۇ. دەجىل دېگەندىكى بۇ ئېتىبارەن ئىككى خىل. بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىن قىيامەتكىچە بولىدىغان ھەر خىل كاززاپلار بار. بۇ كاززاپ بىردەم مەن پەيغەمبەر دەيدۇ، بىردەم مەن مەريەم دەيدۇ، يەنە بىردەم مەن ئىسا دەيدۇ، يەنە بىردەم مەن مەھدى دەيدۇ، يەنە بىردەم ساختىكار دىن نامىدىن چىققان مۇشۇنداق خەقنى ئازدۇرۇپ، ھەقنى ناھەق، ناھەقنى ھەق كۆرسىتىپ، مۇشۇنداق قىلىدىغان كاززاپلارچۇ بار. بۇ بىر ھەدىستە 30 نەچچە. يەنە بىر ھەدىستە ئۇنىڭ سانىچۇ يوق. ئەمدى يەنە بىر ئىشلىتىدىغان تىلچۇ بار. بۇ دەججال دېگەن، يەنى ئاخىرقى زاماننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك باشقا ھەدىسلەردىمۇ مۇئەييەن بىر شەخس. بۇ شەخسنىڭكى ئۆزى ئاخىرقى زاماندا چىقىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى دەججال دەيمىز. ئەمدى ھازىر مانا دەججال دېگىنى شۇ، ئاخىر زامان چىقىدىغان. جەزمەن دەججال دېگەن شۇ مەخلۇق بىلەن باردۇر، قاچانكى ئاخىرقى زامان چىققان ۋاقتى ئۆزىدە ئوت، سۇ ۋە ئوتچۇ بار. بىر تەرىپىدە ئوت، يەنە بىر تەرىپىدە سۇچۇ بار. ئەمما ئاندا بىر نەرسىكى كۆردى ئىنسانلار، شۇنىڭكى جەزمەن ئۇ ئوتتۇر. مانا ئوتتۇر دەپ كۆرگەن نەرسە نېمىدۇر؟ ئۇ مانا سوغۇق سۇ، سۇدۇر. ۋە ئەمما ئاندا بىر نەرسە ئىنسانلار كۆردى، ئۇ سوغۇق سۇ دەپ كۆرگەن نەرسە، ئۇ نېمىدۇر؟ ئۇ كۆيدۈرىدىغان ئوتتۇر. ئاندا بولغاندىكىن بىر كىشىكى سىلىنىڭ ئىچىڭلىدىن ئىرادە قىلىپ قالسا، ئەمدى مۇشۇ دەججال چىقىدۇ ئاخىر زاماندا. ئىلاھنىڭكى شەكلى پۈتۈن ئۆلۈكنى تىرىلدۈرىدۇ. ھەر خىل نەرسە قىلىشقا مۇشۇنداق كۈچ يېتىدۇ ئەمدى. ئاللا كۈچ قۇدرەتچۇ بەرگەن. نېمىشقا بۇنداق سىناق؟ مانا سىناق شۇنچە مۇشۇنداق قىلىدۇ. قاندىكىن شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى ئاخىرىغا مەن ئاخشام ئەگىشەي دەپ ئاشۇنداق قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە نېمە قىلسۇن؟ ئۇ چاغ ئۆزىدە ۋەقە بولسۇن، ئۇ ئادەم ئوت كۆرگەن نەرسىنى ئۆزىگە نېمە قىلسۇن؟ ئۇنىڭغىچۇ ۋەقە بولسۇن. يەنى كۆرگەن ئوتقا كىرسۇن. يەنى ئوتقىچۇ كىرسۇن. جەزمەن بۇ ئوت نېمىدۇر؟ ئۇ ماھىيەتتە، ئوت كۆرگەن نەرسىگىچۇ نېمە قىلسۇن؟ كىرسۇن. نار. نار بولغان نەرسىگە نېمە قىلسۇن؟ ئۇنىڭغىچۇ كىرسۇن. چۈنكى بۇ ئەزبۇن باردۇن. چۈنكى بۇ ئوت دېگەن سوغۇق تاتلىقچۇ سۇدۇر. ماھىيەتتە نېمە ئۇ؟ سۇ. ئانداق بولغاندىكىن شۇ يەرگە كىرسۇن، ئەمما ھەرگىز ئۇ، ئۇنىڭكى يەنە بىر تەرىپىدە بولغان، مانا بۇ سۇ، يەنى سوغۇق سۇ بولغان نەرسىگىچۇ نېمە قىلمىسۇن، ئۇ يەرگە كىرمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ دەججال دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ھەقنى ناھەق، ناھەقنى ھەق كۆرسىتىدىغان مۇشۇنداق بىر نەرسە. بەلكىم ما ھەدىسكە ئاساسەن، شۇ ئاخىرەتتە يەنە مانا دۇنيا ئاخىرلاشقان ۋاقىت ئۆزىدە چىقىدىغان بىر مەخلۇقچۇ بولۇشىچۇ مۇمكىن. ياكى بولمايدۇ، شۇ قىيامەتتىكى بولىدىغان مۇشۇنداق ھەقنى ناھەق، ناھەقنى ھەق كۆرسىتىدىغان، مانا ھازىرقى زامانىمىزغا قاراپ باقايلى. ھازىرقى زاماننىڭكى ئۆزىدە ئويۇن تاماشا، شەھۋەت، مۇشۇنداق ھەر خىل نەرسە-كېرەكنىڭكى ئۆزىگە قارىساق، بۇ نېمە ئۇ؟ ئويناش، ياشاشتىن ئىبارەت بولغان شۇنداق بىر راھەت بىر نەرسە. لېكىن كۆرۈنۈشتە شۇ، بىزگە ما دۇنيادا راھەتلىنىمىز، يەنى پۈتۈن قىلىقنى ھەممىنى قىلىۋالىدىغان گەپ. كاپىرلار شۇنى شۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ ئەمدى ما ياشاش دۇنياسى ئىكەن، بىزنىڭ ئۆمرىمىز قىسقا بولغاندىكىن مۇشۇنداق ياشىۋالدى دەپ قالسا، مانا ئاشۇنداق كىرسە، ئۇ ماھىيەتتە ئۇنىڭ نېمىگە ئاپىرىدۇ؟ ئۆلگەندىكىن دوزاخقا ئاپىرىدۇ. ئەمدى ئۇنى قىلماي، مۇشۇنداق ئۆزى سەبرى قىلىپ، چىداپ، قۇرئان ھەدىس بويىچە نېمە دېگەن بولسا شۇنىڭغا ئەمەل قىلىپ قىلغان بولسا، بۇ ئادەم شۇ دەججال قىلىق، ھازىر دەججاللار بار. شۇ دەججاللار ئىنسانلارنى ئازدۇرۇش ئۈچۈن، مۇسۇلمانلارنى ئازدۇرۇش ئۈچۈن، ئۇلارنىڭكى ئېتىقادى، مۇئامىلە، ئەخلاق، ئىبادەت ۋە بارلىق نەرسە-كېرەكلەرنىڭكى ئۆزىنى ئازدۇرۇش ئۈچۈن بۇلار قىلمىغان ئىشلىچۇ قالمىدى ھازىر. ھەممە نەرسىدە بار. ھازىر ئەمدى مۇشۇ ئىنتېرنېت دېگەن نەرسىدە كېرەكنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭ قولىدىكى نەرسە. شۇ نەرسىگە قارىساق، ھازىر شۇ ھەقنى ناھەق، ناھەقنى نېمە قىلىدىغان، ناھەقنىڭكى ئۆزى ھەق كۆرسىتىدىغان مۇشۇنداق بىر نېمە ئۇ شەكىل. مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ئادەمنىڭ ئۆزى مانا بۇنىڭغا دىققەت قىلمىسا، ئاپىرىپ، ئۇ ئادەم كۆڭۈل تارتىدىغان نەرسە، ھەممە نەرسە بار. ئاشۇ نېمىدە، ئاشۇ ئىنتېرنېت ئۆزىدە. بۇ كۆڭلۈم خوش بولدى، مەن ھازىر ھۇزۇرلىنىمەن دېسە، بۇ دوزاخقا كىرىدۇ بۇ ئادەم. ئەگەر ئۇنىڭغا چىداپ، مەن مانداق كۆرسەم بولمايدىكەن، ئۇنى ئېتىشىم كېرەك، قەتئىي ساقلىنىمەن دېسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ما دۇنيادا جاپا تارتقان بىلەن قالغان ئادەمنىڭ شۇ راھەت، پاراغەت، ھەممە نەرسە قىلىپ، بۇنىڭ ئىشى شۇنداق ئوبدان كېتىپ قالغان. ئۇنى قىلماي بۇ ئادەم، مەن دىن بويىچە، ئىسلام بويىچە رەسمىي ئىنساندەك بىر ياشاي دېگەن بولسا، ئۇ چاغدا ھەر يەردە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جاپا تارتىدۇ، سىقىلىدۇ. سىقىلغاندىن كېيىن بۇنىڭكى نەتىجىسى نېمە بولىدىغان گەپ؟ مانا ئۆلگەندىن كېيىن ئاللا جەننەتتە بېرىدىغان گەپ. بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنى كۆزلەپ دېگەن بولۇشىمۇ مۇمكىن ئەمدى. دېدى ھۇزەيپە، ۋە ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەيدۇ، جەزمەن بىر ئادەم سىلىنىڭكى ئالدىڭىزدا بولغان ئادەمكى، سىلىنىڭ ئالدىڭىزدا بولغان ئادەمنىڭ ئىچىدە بىر ئادەمچۇ بارتى. يەنى بەنى ئىسرائىل. مانا شۇ ئادەمنىڭ ئۆزىگە بىر پېرىشتەچۇ كەلگەن. پېرىشتە كىرىپ ئۇنىڭكى روھىنى تۇتا، يەنى قەبز قىلىپ ئالىمەن دەپ بىر ئۆلۈمگە مەسئۇل بولغان پېرىشتەچۇ كەلگەن ئىدى. دېيىلدى شۇ ئادەمگە، يەنى ئۆلمەكچى بولغان ئادەمگە، ئايا سەن ئەمەل قىلغانمىتىڭ بىردە بىر ياخشى ئىشنى؟ ئۆمرۈڭ ھاياتىڭدا ياخشى دەيدىغان بىردە بىر ئىشنىچۇ قىلىپ باققانمىتىڭ؟ دەيدۇ ئەمدى. دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم دەيدۇ، ياق، بىلمەيمەن. مەن ياخشى دېگەن ئىشنى قىلىپ باقمىغان، دەيدۇ. دېگەندىكى دېيىلدى ئۇ ئادەمگە، قاراپ باق. يەنى ئۆزۈڭ مۇنداق ئويلاپ باق، دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئۇ ئادەم، بىلمەيمەن، ھېچقانداق بىر نەرسە ياخشى چىققاننى بىلمەيمەن. لېكىن جەزمەن مەن بىرتى مەن بەيئەت قىلىشتىم ئىنسانلار بىلەن دۇنيادا. دۇنيادا ئېلىم-بېرىم، تىجارەت ۋە سودا ئىشلارنىچۇ قىلىشتىم. مەن ئۇلارنىڭكى ئۆزىگە نېمە قىلدىم؟ ئۇجارىھىم، ئۇجازىھىم. مەن ئۇلارنىڭكى ئۆزىگە مەن ئۆزەمنىكى ئاشۇ ئېلىش-بېرىشتىن ئىبارەت مۇقايەزەت دەيدۇ. مەن ئال، مانا، بە دېگەندەك، مەن بىر نەرسە كېرەك، ئېلىم-بېرىمدىن ئىبارەت بولغان، مەن بۇ نەرسىنىچۇ قىلىتتىم. قىلىپ، شۇنىڭ بىلەن مەن كېچىكتۈرتتۈم. باي ئادەمنىچۇ كېچىكتۈرۈپ، ۋاي، بېرەلمىدىم، ئانداق مۇنداق دېسە، ماقۇل ئەمەس، كېيىن بېرەلا دەيتتىم. ئەمدى مۇشۇنداقچۇ دەيتتىم. ۋە ئۆتۈپ كېتىتتىم مەن كەمبەغەل ئادەمدىن. تەس كۈن قالغان ئادەمدىن بېرىشنى تەس كېلىپ بېرەلمەي، مۇشۇنداق قىلغان ئادەمدىن ئۆتۈپ كېتىتتىم. مېنىڭ مۇشۇ ئىشىم بارتى، مۇنداق ئويلاپ باقسام، دەپتۇ. دېگەندىكى شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنى ئاش قىلغانلىق ئىشلىك سەۋەبىدىن جەننەتكە نېمە قىلغان؟ كىرگۈزۈۋاتقان. كىرگۈزۈۋاتقان دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئىلگەركى ئۈممەتنىڭ ئۆزىدىمۇ مانا مۇشۇنداق، مانا ئەڭ تۆۋەن نەرسە شۇ بولغان دەيدۇ ئەمدى. دېدى ئۇقبەت ئىبن ئامىر، ۋە مەن ئاڭلىغان ئىدىم، ۋە مەن ئاڭلىغان ئىدىم بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئاش گەپنى ۋە بولغان ئىدى بۇ ھېلىقى ئادەم نەبباش ئىدى. يەنى قەبرىنى كولاپ ئوغرىلىق قىلغان ئادەمچۇ ئىدى دەپتۇ ئەمدى. جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دېدى بۇ ئىككىيلەن. ئۇ ۋاقىتتاكى چۈشىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن كېسەلدىن ئىبارەت بولغان ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا كېسەل بولۇش ئىشى چۈشىدى. باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تاشلايدۇ ئۆزىنىڭكى يۈزىگە بىر نېمىنى، بىر پالازنى. يەنى، ئەديالدەك يا پالازدەك ئاشتاق بىر نەرسە كېرەكنى ئۆزىگىچۇ تاشلايدۇ. قاچانكى مانا يەپ بارسا ئۇ نەرسە. يەنى يۈزىگە تاشلىغاندىن كېيىن ئۇنى بۈركىلىپ ئاشتاق يەپ بارغان بولسا، ئاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۈزىنى نېمە قىلدى؟ ئاچتى. فقال وهو كذلك. ئۇ دېدى، شۇ ئىبن ئابباس، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ئىدى. ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق ھالەتتە تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللا تائالانىڭكى لەنىتى يەھۇدىي ۋە ناسارالاغا بولسۇن. نېمىشقا؟ تۇتقان ئىدى بۇلار ئۆزىنىڭكى ئۆلۈپ كەتكەن پەيغەمبەرنىڭ قەبرىلىرىنى مەسچىت قىلىپ تۇتقان. يەنى ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ قەبرىسى بېرىپ ئۇ يەردە مەسچىت قىلىپ ئۇ يەردە سېلىپ، شۇنىڭ بىلەن ئاشۇنى قاراپ ناماز ئوقۇپ، مانا بىزنىڭكى ئىلاھىمىز دەپ مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. مانا ھەزەر قىلدۇرىدۇ. يەنى قورقۇتىدۇ، دىققەت قىلىشقا ئۈندەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بىر نېمىسىگە ئۇلارچۇ قىلىدۇ. يەنى ئاشۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى قىلغان نەرسە كېرەكنىڭ ئۆزىدە مۇسۇلمانلار بۇنداقچۇ قىلىپ قالماڭلار. مەن ئۆلۈپ كەتسەم، مېنىڭكى قەبرىمنى ئاپىرىپ ئۇنداق مەسچىت سېلىپ ئۇ يەرگە، ئۇنىڭغا قاراپ ناماز ئوقۇپچۇ قىلماڭلار دېگەن مەقسەتتە مۇشۇنداقچۇ قىلغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يەھۇدىيلارنىڭكى ھازىرقى مۇشۇ ئىبادەت قىلىۋاتقان ئاشۇ تەرەپلەرنىڭ نېمىگە قارىساق، ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەبرىسى ئۇنداق بولمىسۇن، ئۇنىڭكى ھەيكىلىنى ئەكىرىپ ئاشتاق قاراپ، ئاشتاق ئىبادەت قىلىپ، ئاشتاق قاراپ، تازىم قىلىپ، ئاشتاق تۇرۇشنىڭ ئۆزى، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ شىرك. شىركنى شۇ بىلدۈردى ئەمدى. بىز، مانا ئىسلام دىنى بىلەن ئۇلارنىڭكى دىنىنىڭكى ئوتتۇرىدىكى پەرق مانا مۇشۇنىڭدىن شۇ ئىبارەت ئەمدى. شۇڭا بىزدىكى ئىبادەت قىلغان مەسچىتلىرىمىزدە سۈرەتتىن ئىبارەت بولغان ھېچقانداق بىر نەرسە يوق. ئەمما بۇلارنىڭكى مەسچىتكە كىرىپ باقساق، بۇلارنىڭكى شۇ دىنىي ئىبادەت، دىنىي مۇراسىملىرىغا قاراپ باقساق، ئەينى شىرك. بۇنىڭكى ھېچقانداق بىر ئىلمىي ۋە مەنتىق ۋە ئەقلىي ئاساس يوق. ئاجايىپ ئىشلارنى قىلىدۇ ئەمدى. مۇشۇ خىرىستىيان دۇنياسىنىڭ ئۆزىدە ئاشۇ چېركاۋغا بارساق، ئادەمنىڭ ھەيران قېلىپ قالىدۇ. بۇ نەدىن تاپتى بۇنى؟ ئاشۇنداق مانا ئىسا ئەلەيھىسسالامنى ئاشۇ سۈرەتكە ئەكىرىپ، ھەيكەلگە ئەكىرىپ، شۇ نەچچە يۈز ئادەم كۆتۈرۈپ كېتىپ بارغان. ھېلى ئۇ بايرام، ھېلى بۇ بايرام دەپ، بىر نەرسە چېچىپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرىمىز. بۇ نېمە؟ خۇراپاتنىڭكى ئاستىغا، خۇراپاتنىڭكى ئۈستىگە قۇرۇلغان نېمىلەر ئۇ؟ دىنلار. شۇنىڭدەك يەھۇدىيلارنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئۆرپ-ئادەتلىرى بار. بۇ ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە ئادەمنىڭكى نى ئەقلى، نى ئىلمىي ئاساسقا ئىگە بولغان نېمە ئەمەس، بۇ ھېچقانداق بىر نەرسە يوق. مانا مۇشۇنداق تۇرۇقلۇق بۇلار مۇشۇ دىننى دەپ، باتىل دىننى دەپ، بۇلار پۈتكۈل ھاياتىنى، پۈتكۈل نەرسە بېرىش ئارقىلىق ئاشۇ توغرا دەپ ئېتىقاد قىلىدۇ. بىز ئۇلارنى نېمە دەيمىز؟ ئەڭ كاتتا كىشى دەپ نېمە قىلىمىز ئۇلارغا؟ ئۇنى چوقۇنىمىز. توغرا. بۇنىڭكى ئەمدى دۇنياۋى دىننىڭكى، دۇنياۋى ئىلىمنىڭ ئۆزىدە، يەنى پەن-تېخنىكىنىڭ ھۈنەرنىڭكى ئۆزىدە تەرەققىي قىلىپ كەتتى. ئەمما دىنىي ئېتىقاد، ھەقىقەتنى تېپىشنىڭ ئۆزىدە خاتا كەتتى. ھەممىسى نېمە؟ ئۇلارنىڭكى دىنىنىڭكى ئۆزى خاتا. ئاشۇنىڭكى ئۆزى دىن ئۇلامدا شۇ. مۇنداق قاراپ باقساق، چېركاۋلارغا قاراپ باققىلى، ئەينى بۇت. بۇ، مۇشۇ، ھىندىستان، بىرما، خىتاي دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا يەرلىك شىرك ئەقىدىدىكى دىنلارنىڭكى ئوتتۇرا ھېچقانداق پەرقى يوق. ئۇلىما بۇتنى ئەكىپ بار بىزنىڭ خۇدايىمىز دەيدۇ. بۇنىمۇ سۈرەتنى ئىسا بىلەن مۇسا، ئىسا بىلەن، مەريەمنىڭ سۈرىتىنى ئەكىپ، مانا ئاشۇ ئەكىپ بىزنىڭ خۇدايىمىز دەپ ئاشۇنداق قىلىدۇ. ھېچقانداق پەرقى يوق. بۇنىڭكى ئېتىقادى نەدىن كىرگەن؟ ھىندىستاندىكى ھىندۇ دىنى ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئەتراپتىكى شۇ ھىندىستان، خىرىستىيانلار ياشىغان باشقا مىللەتلەرنىڭكى يەرلىك دىنىدا قوبۇل قىلغان نېمە ئۇ؟ ئادەت. ئىسا ئەلەيھىسسالام نېمە قىلىپ كەتكەندىكىن، ئاسمانغا چىقىپ كەتكەندىكىن. شۇڭا بۇنىڭكى ئەسلى قىياپىتى يوق، تۈگەپ كەتكەندىكىن، شۇڭا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ ئۇنى پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتكەن. پۇراتۇل قەززادىن رىۋايەت قىلدى، دەيدۇ پۇرات. ئاڭلىدىم مەن ئەبۇ ھازىمدىن دەيدۇ. مەن ئولتۇرغان ئىدىم ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە 5 يىل ئولتۇرغان، بىللە تۇرۇپ. ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە ھەدىس بايان قىلىپ بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىرتى بەنى ئىسرائىل سىياسەت قىلدى، ئۇلارغا پەيغەمبەرلەر نېمە قىلدى؟ سىياسەت قىلدى. ھەر ۋاقىتتاكى ئۆلۈپ كەتسە بىر پەيغەمبەر ئورۇنباسار، بۇ، ئورۇنباسار بولدى، ئۇ پەيغەمبەرگە يەنە بىر پەيغەمبەر ئورۇنچۇ، باسارچۇ بولدى. ۋە جەزمەن شەن مەندىن كېيىن ھېچقانداق نېمە يوق، پەيغەمبەرچۇ يوق. بۇنى بىلىپ قېلىڭلار. ئەمدى تەسۇسۇ، ساسە يەسۇسۇ سىياسەتەن دەيدۇ، بۇ نېمە دېگەن گەپ؟ ساسە يەسۇسۇ سىياسەتەن دېگەن گەپ ئەسلى لۇغەت مەنىسى ئەرەبچىنىڭكى ئىدارە قىلىپ باشقۇردى دېگەن گەپ. ئىدارە قىلىپ باشقۇرۇشتا بىر ئادەمنىڭ ئۆزى يا بىر گۇرۇپپىنىڭ ئۆزى، مانا مۇشۇ ئۆزىنىڭكى پىكرى، مۇشۇ ئۇسۇل بىلەن باشلىساق، باشقۇرساق خەقنىڭ ئۆزىنى، بۇ ئىنسانلارغا مەنپەئەت، پايدىلىقچە ئىش ئېلىپ كېلىدۇ دەش ئارقىلىق مۇشۇنداق باشقۇرغان ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئەرەبچە تىلدا سىياسەت دەيدۇ ئەمدى. ئەمدى مانا بەنى ئىسرائىلدىن ئىبارەت بولغان بۇ يەھۇدىيلارغا ئاللا تائالا مانا ئادەم شۇ ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى زامانىدىن تارتىپ تا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانى كەلگۈچە بولغان ئارىلىقتا مانا بىر پەيغەمبەر ئۆتۈپ كەتسە، ئۇ ئۇنىڭ ئورنىغا يەنە بىرسى، يەنە بىرسى ئۆلۈپ كەتسە، يەنە بىرسى، يەنە بىرسى ئۆلۈپ كېتىپ، ئازاب بۇزۇپ كەتكەن بولسا، بۇنى تۈزەش ئۈچۈن ئاللا تائالا خاتانى يوق قىلىپ، توغرىنى رەسمىي ئەچىقىش ئۈچۈن تەۋراتنى قايتىدىن مانا ئوقۇپ، مۇشۇ چۈشۈرۈپ ئەمەل قىلىش ئۈچۈن بۇ پەيغەمبەرچۇ ئەۋەتتى. مانا مۇشۇنداق ئۇلارنىچۇ قوغدىغان. بۇلارغا ئاللا تائالا مۇشۇنداق ئىنئامچۇ قىلغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن پەيغەمبەرچۇ كەلمەيدۇ. كەلمىگەندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مانا خەلىپىلەر بولىدۇ. خەلىپە دېگەن نېمە؟ مېنىڭكى ئورنۇمغا نائىب بولىدىغان مانا ئەمىرلەر بولىدۇ. يەنى بۇلار نېمە؟ مېنىڭ ئورنۇمغا، يەنى مەن توختىتىپ قويغان، مەن تۈزەپ بەركەتكەن مىنھاجغا ئاساسەن، پىرىنسىپقا ئاساسەن مۇشۇنداق قىلغان، قۇرۇلغان بىر ھاكىمىيەتنىڭكى بېشىغا چىقىدىغان ئىنسانلارچۇ بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ ئۇلار؟ كۆپ بولۇپ كېتىدۇ. چۈنكى ھەممە ئادەم، مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن، مۇسۇلماننىڭ پەيغەمبىرى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن، ھەر ئادەم بىر يەرگە پادىشاھ بولغان بولسا، مەن خەلىپە. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خەلىپىسى. مەن شۇ خەلىپىگە ئاساسەن مەن ئىنسانلارنى ئىدارە قىلىپ باشقۇرۇپ مۇشۇنداق قىلىۋاتىمەن دەيدىغان ئىشلارچۇ، ئەمەلىيەت شۇنداقچۇ بولدى يەنى. بولۇپمۇ ھازىر كۈنىمىزدە ھازىرغۇ ئۇنداق خەلىپە دېمەيدىغۇ ئەمدى. دېيىشىمۇ ئۇياتقۇسى كېلىدۇ مۇسۇلمانلارنىڭكى. مۇشۇنداق بولىدۇ. دېگەندىكى دېدى ساھابىلەر، ئۇنداق بولسا شۇ چاغدا بىز نېمىگە بۇيرۇيلى؟ ئەمىرلەر ئاشۇنداق خەلىپىلەر چوقۇپ كېتىپتۇ. مانا قانداق بولدى؟ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت بولغاندىن كېيىن، ئەتراپتا ئاڭغىچىلىك رەسمىي ئىسلامىي دۆلەت، رەسمىي مىنھاجى نۇبۇۋۋەتنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ داۋاملاشقان. داۋاملاشقاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ شېھىت قىلىندى. قىلىنغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەتراپتا ھەر خىل خاۋارىج، ھەر خىل ئېتىقادتىكى مەزھەپلەرنى ئۆزى چىقىپ، ئۆز ئالدىغا بىر خىل خەلىپە قۇرۇۋېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئېتىقادىي ۋە سىياسىي مانا ئاشۇ تۈزۈمنى ئاساس قىلغان بىر خىل جامائەت چىقىپ، شۇ بوۋاتقان مەغلۇبىيەتتە تۇرۇۋاتقان ئاشۇ سىياسىي، يەنى ئەمىرنىڭ ئۆزى قارشى چىقىپ، سەن مۇرتەت، سەن كاپىر، سەن ئانى ئانداق قىلدىڭ دەپ ئۇرۇشنىڭكى يۈزىچە ئۇچال بارلىققا كەلدى. كېلىپ ئەنە بىر دەۋرنىڭ ئۆزىدە بىر قانچە خەلىپىلەر ۋۇجۇدقا كەلدى. شۇ كەلدى. كېلىپ ئاندىن كېيىن شۇ ۋاقىتتا جىق بولۇپ كەتتى دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە بۇيرۇيلا دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پۇ بى بەيئەتىل ئەۋۋەل پەل ئەۋۋەل. ئۇنداق ۋاپا يەپى، پۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سىلەر نېمە قىلىڭلار؟ ۋاپا قىلىڭلار. ۋاپا قىلىڭلار. ئەۋۋەلقى خەلىپىنىڭكى بەيئىتىگە نېمە قىلىڭلار؟ نېمە قىلىڭلار؟ بەيئەنۇغا ۋاپا قىلىڭلار. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭ ئورنىغا يەنە بىرسى نائىب بولغان بولسا، قايسى بالدۇر نېمە بەيئەت قىلغان بولساڭلار، ماقۇل دەپ ئۇنى قول بېرىپ قوغدايمىز دەپ ئاشتىغان سوڭغا نېمە قىلىڭلار؟ ئۇنى ئەگىشىڭلار. ئۇنى ئەگىشىڭلار. ئۇلارغا ئۇلارنىڭكى ھەققىنى شۇ بېرىڭلار. ئۇلارنىڭ ھەققى نېمىتى؟ ئۇلارنىڭكى گېپىنى ئاڭلاش، بىرلىك بولۇش، ئۇنىڭكى ئارقىدا تۇرۇپ، ئىسلام دىنىمىزدىكى ئۆزىنىڭكى شەۋكىتىنى ساقلاش، ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمانلارنىڭكى زېمىنىنى شۇ قوغداش كاپىرنىڭ ئۆزىدىن. سىلى شۇ بېرىڭلار. ھەممە ئۇرۇش چىقىڭلار، چىقىڭلار. ھەممە ئانى قىل، مانى قىل، شۇ دەڭلار. ماقۇل دەڭلار. چۈنكى ئاللا تائالا ئۇلاردىن سورىغۇچىدۇر، ئانداق بىر نېمەسىدىكى ئۇلار ئۇلارنى نېمە قىلدى؟ خەلقنى رەئىيە قىلىپ شۇ بەكەتتى. ئاللا تائالا ئۇلارنى باشقۇرىدىغان ئاشۇ پاتىچىق بەكەتكەندىن كېيىن، سەن پاتىچىڭنىڭكى خەلقىنىڭ ئۆزى قانداق دەپ نېمە قىلدى؟ باشقۇردۇڭ. توغرا يولغا باشقۇردۇڭمۇ، خاتا يولغا باشقۇردۇڭمۇ دەپ مۇشتاقچۇ قىلىدۇ. قاندىكى بۇنى ئاللا تائالا ئۇ دۇنيادا نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ئاللا تائالا نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاللا تائالا بولىدۇ سورايدۇ. سورىغان بولغاندىن كېيىن شۇ ئان سىلەر ئۇنىڭغا قارشى چىقىپ، ۋاي نېمە قىل دەپ ئۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنىڭغا ئۆت قوپۇپ، ئۇنى توپىلاڭ كۆتۈرۈپ، ئەكسىل ئىنقىلابچىلىقتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشلارنى شۇ قىلماڭلار، ئىسيان كۆتەرمەڭلار. ئۇ چاغدا كىمگە سىلەر باشتا قول بېرىپ قالغان بولسا، ئۇنىڭ ئىككىنچى ئادەم قارشى چىققان بولسا، ئۇنىڭغا ھەرگىز قىلماڭلار. ئۇنىڭ ئارقىدىن ئەگەشمەڭلار. باشتىكى نەرسىنىڭ ئۆزىگىچۇ ئەگىشىڭلار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە، مەندىن كېيىن شۇنداق جىق ئىختىلاپ بولىدۇ. ئىختىلاپ بولغان ۋاقتىدا بىرلىك بولۇڭلار، ئىتتىپاق بولۇڭلار. ۋە ئەگەر ئەمىرگىچۇ بويسۇنۇڭلار، تائەت نېمە دەيدۇ؟ سەمئى ۋە تائەتكە ۋەسىيەت قىلىمەن. ئۇ سىلىگە مۇشۇ قارا نېگىر، قارا نېگىركى مۇشۇنداق كاللىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھېلىقى يىلاننىڭ نېمىسىدەك مۇشۇنداق قىلىپ تۇرۇپ سەت كۆرۈنۈشى ھەم ئۇنىڭكى نەسەبىي جەھەتتە ئەڭ تۆۋەن كۆرىدىغان، ئاشۇنداق تېگى پەس، ئاشۇنداق مۇسۇلمان بولسىمۇ، ئۇ باش بولۇپ قالغان ۋاقتىدا ئۇنىڭغا قارشى ھەرگىز چىقماڭلار. شۇ چاغدا ئاندىكى ئۇنىڭ بۇيرۇقىچۇ بويسۇنۇڭلار. ئەگەر ئۇنداق قىلمىساڭلار پارچىلىنىپ، ۋەيران بولۇپ كېتىسىلەر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ توغرىلىق جىق ھەدىسلىرىچۇ بار. شۇ، شۇ. مانا مۇسۇلمان خەلقى مانا مۇشۇنىڭغا ئەمەل قىلماي قانداق بولدى؟ بولۇپمۇ 100، 150 يىل بولدى، شۇنىڭ ۋەيران بولدى. مۇسۇلمان دەيدىغان بىر ئادەم يوق. مانا ئىسلام دىنىمىزنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى ئەڭ ئىككىنچى قەلبى بولغان پەلەستىننىڭكى مەسىلىسى، ئۇنىڭكى ئۆزى مانا بەيتۇل مۇقەددەس قولدىن كەتتى. ئۇ يەرنى قوغداۋاتقان يەرلىك خەلقلەرنىڭ ئۆزىنى مانا نەچچە مىليارد، نەچچە مىليون مۇسۇلمانلارنىڭكى ئالدىدا نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا كۈندە كۈندە ئۆلتۈرۈۋاتىدۇ. قالغان مۇسۇلمانلار ئەتراپتا قول قوشۇپ قاراپ تۇرىدۇ. مانا مۇشۇنداق نېمە كەلدى ھازىر؟ ئاجىزلىق ئەھۋاللارغىچۇ كەلدى. مۇشۇنداق كەلدى. ھەتتاكى ئىسلامنى داۋا قىلىۋاتقان، مەن مۇجاھىد دەۋاتقان، مەن ئىسلامىي دۆلەتنى قۇرىمەن، كاپىرغا قارشى قۇرىمەن دەۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزىگە قارىساق، يەنى ئاتالمىش مۇجاھىدلار. مانا شۇ پەلەستىن بىلەن تۇرۇۋاتقان جاينىڭ ئارىلىقى 100، 150 كىلومېتىر ئەتراپىدا كېلىدۇ. ئۇ يەرگە بىر پاي ئوق ئاتمايدۇ. ئەمما باشقا يەردىچۇ؟ باشقا يەردە، سۈرىيەدە، ئىراقتا، يەمەندە، لىۋىيەدە، ئافرىقىدا، ئۇ يەردە ئافغانىستاندا، ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيا، باشقا يەرگە كەلگەن ئۆزىگە ھە دەپ بارىدۇ بۇ مۇجاھىدلار. ھەتتا بىزنىڭ ۋەتىنىمىزگە بارالمايدۇ. نېمىشقا؟ نېمىشقا بارالمايدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ يەرگە 100 كىلومېتىر، 150 كىلومېتىر نېمە بارالمايدۇ؟ نەچچە يۈز، نەچچە يۈز دەيدۇ، نەچچە يۈز، ئون، نەچچە ئون مىڭ. مەن مۇجاھىد رەسمىي قىيامەت جەننەتكە كىرىمەن، جەننەتتە ئاشىقى دەپ ۋارقىراپ، ۋارقىراپ تۇرغان ئادەملەر بار. نېمە ئۈچۈن بىر پاي ئوق ئاتالمايدۇ ئۇ يەرگە؟ نېمە ئۈچۈن قىلالمايدۇ؟ ئۇ مۇسۇلمان ئەمەسمۇ؟ ئۇ يەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى، مۇسۇلمانلارنىڭ ئىككىنچى قىبلىسى ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ بۇلار؟ بۇنى قارىغان ۋاقتىدا بۇلارنىڭكى دەۋاتقان داۋاسى ئۆزى توغرىمۇ؟ نەدە مۇسۇلمان بولسا، ئۇ يەردە ئۆلتۈرۈڭ دەپ ئاپىرىپ، ئۇ يەردە ئاپىرىپ كاپىر ئىزدەپ، ئۇ يەردە مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن، ئۇ يەردە ئۆلتۈرىسىز، ئەمما كاپىر سىزنىڭ يېنىڭىزدا، سىزنىڭكى دىنىي قېرىندىشىڭىز ئىبارەت بولغان ئاشۇ كىشىنىڭ ئۆزىنى ۋايجان دېگۈڭ كۆرمەي، ئاشۇنداق قولىدا ھېچنېمە يوق، ئاشۇ ئادەمنى كۆز ئالدىڭىزدا ئۆلتۈرۈۋاتىدۇ. سىز ئۇنىڭغا ھېچقانداق كاللىڭىز ئىشلىمەمدۇ؟ كۆزىڭىز كۆرمەمدۇ؟ بۇ نەدە مۇجاھىد بۇ؟ نەدىكى ئىش؟ ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئەگەر سىلەر ئانداق بىر كىشىنىڭكى يولىغىكى بولدى، ئۇ كىشى سىلىنىڭكى ئالدىڭدا. سىلىنىڭكى ئالدىڭدا بولغان ئۆتكەن كىشىلەرنىڭكى يولىغا ئەگىشسە، بىر غېرىش، بىر غېرىشلەپ. غېرىش، بىر غېرىش ئەگىشسىلەر. ۋە گەزمۇ گەز ئەگىشسىلەر. ھەتتاكى ئۇلار ماڭغان بولسا، ئۇ سىلى ئۆتكەن كىشى مانا كەلەنىڭكى ئۇگىسىغا ماڭغان بولسا، يەنى ئۇگىسىغا كىرىپ، تا بىر يەرگە كىرىپ ئاشتاققان بولسىمۇ، سىلى ئاش سىقىرىپ بولسىمۇ، ناھايىتى تەستە ئاشۇنىڭ يولىدىن ئارقىدىنچۇ ماڭىسىلەر. مانا مۇشۇنداقچۇ بولسا ئۇزاق قالماي، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. دېگەندە دېدۇق، يا رەسۇلاللا، يەھۇدىي ۋە ناسارامۇ بىزنىڭ ئىلگەركى كىشىلەر دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەمەن، ئۇنداق بولسا كىم ئۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، رەسمىي مۆجىزە خاراكتېرلىك ھەدىس بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇنىڭدەك 200 يىلغا يېقىن، 150 يىل ئەتراپىدا دەيلى، شۇ ۋاقىتتىكى ئىسلامىي دۆلەتنى ھېچ بولمىدى بولمىسا، ئىسىمدا بولسىمۇ ئىسلامىي خەلىپە دەپ بىر يەرنى نېمە قىلدى، باشقۇرتتى. ئۇ چاغدا مۇسۇلمانلار ھەممىسى ئىگە چىقىدىغان يەر بارتى. مانا شۇ ۋاقىتتىكى كىشىلىك، مانا يەھۇدىي ناسارانىڭكى سۆز، ھەرىكەت، كىمچە ھېچقانداق بىر نەرسە ئەگەشمەيتتى. ئۇلار مۇسۇلمانلارغا ئەگىشتى. ھازىر قانداق بولۇپ كەتتى ئۇنىڭدىن كېيىن؟ ئۇنى قانداق بولۇپ كەتتى؟ پۈتۈن خىرىستىيان يەھۇدىيلارنىڭكى قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزىنى ئالىي مەدەنىيەت، بۇ ئىنسانلىق، بۇ تەرەققىيات ئەڭ ئۇلۇغلۇق دەپ شۇ قارىدى. ھازىر شۇنداق قاراۋاتىدۇ. ھەتتاكى شۇنىڭكى ھايۋانغا ئوخشاش، ئىتقا ئوخشايدىغان ئىتلىرىنىڭكى ئىشلىرىنىڭ ئۆزىنى بۇ مەدەنىيەت، بۇ نېمە بۇ؟ ئەڭ ياخشى ئىش دەۋاتىدۇ. كىيىم-كېچەككە قالدىغۇ؟ كىيىم-كېچەك، ئۇ مېڭىشتۇرۇش، يېمەك-ئىچمەك، مېڭىش زادى ئاشۇ ئوخشايدىغان ھالەت بولۇپ كەتتى. شۇ ئۆزىنىڭكى ئايرىم بىر مۇسۇلمان ھەم مىللەت بولۇش ئېتىبارى بىلەن ئۇلارنىڭ نېمىسى بارتى؟ ئەخلاقى، كىيىم-كېچەكتىكى بولغان ئەخلاقى، مېڭىشتۇرۇش، كىيىم-كېچەك ۋە مېھمان كۈتۈشتىن ئىبارەت بولغان. بۇ ئىسلام دىنىدا يۇغۇرۇلۇپ كەتكەن. شۇنداق تۇرسا، بۇنى ماڭا ئادەمنىڭ ئۆزى نېمە دېدى ئۇنى؟ ئۇنىڭ ئۆزىنى، مانا بۇنىڭ ئۈچۈن خۇراپىي، بۇنىڭكى سەپسەتە، بۇنىڭكى كونا، بۇ نېمە كونا زاماندا قېلىپ قالغان، بۇ ئەسكىلەر دەپ مۇشۇنداق نام قويدى. بۇ قاچانكى شۇنىڭكى پۈتۈن قىلىقلىرى، مەسىلەن، شىلەپە كىيدى دەيلى، مۇشۇ كىيىم-كېچەك ھەممىنى دەيلى، بۇ مەدەنىيەت دەپ ئاتىلىپ كەتتى. ھازىر شۇنداق دەپ بولۇپ كەتتىغۇ ھازىر مانا. ئۇلارنىڭكى ئۆزى پۈتۈن قىلغان ئىشنىڭ ھەممىسى گۈل كۆرۈنىدۇ. ئەمما مۇسۇلمانلارنىڭكى قۇرئان ھەدىسكە ئاساس قىلىۋاتقان ئىشنىڭ نېمىسى نېمە كۆرۈلىدۇ؟ خۇراپىي كۆرۈنىدۇ. سەت كۆرۈلىدۇ. مانا مۇشۇنداق بولۇپ كەتتى. مۇشۇنداق بولۇپ كېتىپ، نېمە دېدى ھەتتاكى، بىر مىللەتنىڭكى ھايات-ماماتلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىدىمۇ، داۋا مەسىلىنىڭ ئۆزىدىمۇ، مانا مۇشۇنىڭكى يولىنى تۇتساق، ئاندىكى بىز بولىدىكەن، مۇستەقىل بولىدىكەنمىز دېگەن مۇشۇنداق تونۇشلۇق كەلدى. شۇ ئىشنى قىلىۋاتىدۇ. مانا شۇ ئىشنى قىلىپ، قانداق قىلىۋاتىدۇ؟ دۇنيادىكى مۇسۇلمانلار بولغان يەرنىڭكى ئۆزىنى ھەممىنى ۋەيران قىلىۋەتتى. ھەممىنى شۇ ۋەيران قىلىۋەتتى. مانا بۇ ھەدىس رەسمىي مۆجىزە خاراكتېرلىك بىر ھەدىستە ئەمدى بۇ. ھەتتاكى ئۆزىدىكى يەيدىغان يېمەك-ئىچمەك. ئەمما باشقا تەرەپتىغۇ مۇھىت نېمىسى بولسىمۇ، ئۆينىڭ ئىچىدىكى يەيدىغان يېمەك-ئىچمەك، ئولتۇرىدىغان جوزا بەندىڭ دېگەندەك مۇشۇنداق نەرسىنىڭ ھەممىسى شۇنىڭ ئۈچۈن ئوخشاپ كەتتى. شۇنى قىلمىساق بولمايدىكەن، دەپ. يەنى شۇنداق بولدى. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە ھېلىقى سۈنەن دەيدۇ، سۈنەن دېگەن گەپ سۈننەتنىڭكى جەمئىسى، سۈننەت دېگەن نېمە؟ يول دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ يەردە ھىجر، جۆھرى دەيدۇ، جۆھر دېگەن ئۇگا. لاپ دېگەن نېمە؟ كېيىك، نېمە؟ كەلە. كەلەنىكى ھەممىمىز بىلىمىز. بۇ يەنە قۇرغاقلىق، سايلارنىڭكى ئۆزىدە، تۈزلەڭلىكتە ئۇگۇن شۇ يەردە، شۇ يەرگە نېمە قىلغان گەپ، تېشىپ يەردە ياشايدىغان گەپ. مانا ئۇگىلارنىڭكى ئىچىدىن، ھايۋاناتلاردا ئۇچارلىقلارنىڭ ئۇگىسىنىڭ ئىچىدىن مۇشۇ كەلەنىڭكى ئۇگىسى بەك تار. تار شۇ بەك نېمە، تار ئۆزىگە شۇ سىغدۇرۇپ ئاشتاق نېمە قىلغان گەپ، كىرىدىغان گەپ. يەنى دېمەك، قالغان ئومۇملىشىۋاتقان ئىشلارنىڭ ھەممىسىغۇ سىز ئۇنىڭغا ئەگىشىپ، شۇ خىرىستىيان يەھۇدىيغا ئەگىشىپ قالىسىز. ئەمما ئۇلارنىڭكى ئىچكى تەرەپتىن بولغان، ناھايىتى تەس ئۇققۇلىغان ئىچكى ئاشۇ تۇرمۇش ئەھۋالىنى تارتىپ، ئاشۇنداق ئەگىشىپ، دوراپ مۇشۇنداق قىلىپ كەتسىز دېدى. ھازىر شۇنداق بولۇپ كەتتىغۇ مانا. ئېشەكلىشىپ كەتتى. ھەممىسى نېمە كەتتى؟ ئېشەك بولۇپ كەتتى. مەدەنىيەت كۆرۈنۈپ كەتتى-دە ئەمدى شۇ. بۇنى مانا تېلېۋىزورلاردا، كىنو نېمىدە پۈتۈن فىلىملارنى ئۆزى تەرغىب قىلىۋاتىدۇ. ئاشۇنداق ماڭسا، قول تۇتۇشۇپ ئاشۇنداق ماڭسا بۇ مەدەنىيەت. ھەتتاكى ئېشەكتەك قىلغان ئىشنى كوچىدا ئوپئوچۇق قىلسا تېخى مەدەنىيەت. بۇ نېمە؟ ھەتتاكى ھازىر شۇنداق ئېشەكتەك ئاشۇنداق ئوچۇق قېلىپ قالسا، قانچىكى تېخى ھەممىسى ئوچۇق قېلىپ كەتسە ئۇنداق بولمىدى. ئاي كىچىككىرەڭ، ئاش كىچىككىرەڭ يېرى قېلىپ قالسا تېخى مۇشۇنداق بولسا، بۇ تېخىمۇ نېمە بولۇپ كەتتى، داڭلاپ يۈرۈپ، ۋاي بۇ دېگەن نېمە مەدەنىيەت، بۇ دېگەن نېمە ئانداق ئۈلگە بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى، ۋاي مودېلىست، ۋاي ئانداق ئۈلۈك ئادەم، ئۈلۈك مەشھۇر ئادەم، ۋاي شائىر ئانداق دەپ، ئۇ يەر بىرى ئېشىپ قالسا ھەممىسى ھەيران قېلىپ، ناھايىتى بەك ئۇنى داڭلاپ كېتىپ، گېزىت ژۇرنالدا داڭلاپ، مانا ئۇنى كۆككە كۆتۈرۈپ ئاشتاقچۇ قىلىۋەتتى. مۇشتاقچۇ قىلىۋەتتى يەنى. بۇ مەدەنىيەت قىلىۋەتتى. بۇنىڭدىكى مۇسۇلمانلار نېمە قىلدى يەنى؟ دورىدى. دوراش ئارقىلىق مۇشۇنداق. مانا مۇشۇ ئىچكى ئۆزىنىڭكى شەخسىي، ئەر-ئايال ھېچقانداق ئىشنى بىلمەيدىغان ئىشنى تارتىپ شۇنداق نېمە قىلدى ئۇلار؟ ئۆگىنىپ كەتتى. مۇشۇنداق قىلساق ياخشى بولىدىكەن دەپ. بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى كەلەنىڭكى ئۇگىسى دېگەن كەلەنىڭ ئۇگىسى، يەنى تەھتىدە ناھايىتى تار، ئۆزى ناھايىتى تار كىرىدۇ. بۇنىڭكى كەلەنىڭكى يولىدەك دېگەندىكىن، ئاشۇنداق بۇنىڭكى ئىچكى تۇرمۇشقا سىز مۇنداق قاراپ كىرەلمەيسىز، ئىچكى ئەھۋالنى شۇنداق ئۆگىنىپ كېتىدۇ دېگەن گەپ. كىرسە، مانا ئاشتاق ئىنچىكە بەك بىلمەيدىغان يوللىرىغا بۇ ئادەتتە يوللىرىغا بولغان بولسا، سەن ئۇنىڭغا قاراپ نېمە قىلىسىز، شۇنى ئۆگىنىسىز دەيدۇ، ئەگىشىسىز دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس، زىكىر قىلدىلار ئۇلار مانا نار ۋە ناقۇسنى، ئوت ۋە نېمىنى، جاڭنىڭكى گېپىنىچۇ قىلىشتى. بۇ ئەزاننىڭكى يول قويۇشنىڭكى ئەھۋالى گەپ كىتابۇل ئەزاندىچۇ ئۆتكەن. شۇنى دەپ قالدىلار ئۇلار، يەھۇدىي ۋە ناسارانىڭكى گېپىنىچۇ دەپ قالدى. ئەمدى نامازنىڭ ۋاقتى مۇئەييەنلەشكەندىن كېيىن نامازنى ئۇقتۇرىدىغان بىر نەرسە قىلساق بولغۇدەك. دېگەندىكى بەزىلەر جاڭ سالدى، جاڭ ئۇرۇلدى. يەنە بىرسى ھېلىقى ۋارقىرايدىغان، نونىڭكى ئۆزىدە بۇنى ۋارقىرايلى دېدى. ئاخىر ئاندىن كېيىن بۇنداق قىلىپ قالساق، يەھۇدىي ناسارا دوراپ قالىدىكەنمىز، دېدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىرسى چۈش كۆردى، ئابدۇللا ئىبن زەيد، ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ چىقتى، مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن، مۇشۇنى كۆرۈپ، ئۇندىن كېيىن بۇيرۇلدى بىلالغا، شۇكى، مانا جۈپ-جۈپ ئوقاي ئەزاننى ۋە تەكبىرنىڭ ئۆزىدە ئايرىم، بىردىن-بىردىن شۇ ئوقۇغاي، مۇشۇنىڭغا نېمە قىلغان؟ بۇيرۇلغان. دەيدۇ، بۇ كىتاب ئەزاننى نېمە قىلىپ كەتتى؟ تۈگەپ كەتتى بۇ گەپ. بۇ يەردە يەھۇدىي ناسارانىڭ گېپى بولغاندىكىن، بەنى ئىسرائىلنىڭ ئىچىگە شۇ كىردى، شۇ گەپ بولغانلىق بۇ گەپ دېگەن گەپ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىرتى، بىرتى كىرىپ كۆردى، شۇكى قىلغاي بىر ئادەم ئۆزىنىڭكى قولىنى ئۆزىنىڭكى نېمىسىدە بېقىندى قىلىشنى شۇ سەت كۆردى نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە قائىدە بويىچە مۇنداق، مانا كىندىكنىڭكى تەكتىگە، ئاياللار كۆكسىنىڭ تەكتىگە ئوڭ قول، سول قول قويۇپ مۇنداق قىلىش سۈننەت. ئەمما ئۇنداق قىلماي، مۇنداق قىلىپ مۇنداق، بېلىگە مۇنداق نامازنىڭ ئىچىدە مۇنداق قىلىشنى نېمە قىلدى؟ سەت كۆردى. ۋە دەيتتى، جەزمەن يەھۇدىي مۇشتاقچۇ ئىش قىلىتتى، ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنى چۇ قىلماڭلار، دەپ مۇشتاقچۇ قىلدى. مانا بۇ ھېسقا، بۇ نېمىگە؟ سۇپيانغا شابە، شۇبە، شۇباس ئەمەشنى نېمە قىلدى؟ ئەگىشىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلدى. گەپ شۇ بولماسا، سىلىنىڭكى ئەجىلىڭلار، سىلىنىڭكى ئىلگەركى ئۆتۈپ كەتكەن كىشىلەرنىڭكى ئىچىدىكى ئۈممەتلەردىن ئىلگەركى ئۆتۈپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۇ ئەجىلىدە سىلىنىڭكى قېلىپ قالغان ئەجىلىڭلار. سىل مىللەت، يەنى سىل ئۈممەتى مۇھەممەدىينىڭكى ئەجرى، ئىلگەركى ئۆتۈپ كەتكەن ئۈممەتلەرنىڭكى ئەجرىگە سالغان ۋاقتىمىزدا قانچىلىك سېلىشتۇرغان ۋاقتىمىزدا ئانداق بىر نېمەسىدۇركى، ئەسىر نامىزى بىلەن نامازشام نامىزىنىڭكى ئارىلىقىدۇر. ئىلگەركى ئۈممەتلەر بىلەن سېنىڭ ئۈممەتنىڭكى مۇنداق قانچىلىك قېلىپ قالغاننى سېلىشتۇرغان ۋاقتىمىزدا، گويا نامازگەر بىلەن نامازشامنىڭ ئارىلىقىدىكى ۋاقتىڭ شۇ قېلىپ قالدى سىلىدىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. 1400 ئانا شۇنداق دەپتىكەن. گەپ شۇ ئەمەستۇر، سىلىنىڭكى مەسىلىڭلار ۋە يەھۇد ناسارانىڭ مەسىلى نېمە ئوخشايدۇ دېسە، مانا، ما نېمە ئوخشايدۇ؟ بىر ئادەم ئوخشايدۇكى، بۇنى بىر ئادەم بىر مۇنچە ئىشچىلارنىچۇ، ئىشچىچۇ ئالدى. ئېلىپ دېدىكى، كىم ئىشلەپ بېرىدۇ ماڭا كۈندۈزنىڭ يېرىمىغىچىلىك ئىشلەپ بەرسە، مەن ئۇنىڭغا بىر قىرات، بىر قىراتچۇ بېرىمەن، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىشلىدى يەھۇدىيلار كۈندۈزنىڭكى يېرىمىغىچىلىك بىر قىرات، بىر قىراتچۇ ئىشلىدى. ئۇندىن كېيىن دېدى، كىم مەن ئۈچۈن كۈندۈزنىڭكى يېرىمىغىچىلىك، يېرىمىدىن باشلاپ ئەسىرگىچە ئىشلەپ بەردى دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا، بىر قىرات، بىر قىراتقا، مۇشۇنداق ئىشلەپ بەردى دېگەن ۋاقتىدا ناسارانىڭ ئۆزى، ۋاي بىز كۈندۈزنىڭ يېرىمىدىن ئەسىرگىچە بىر قىرات، بىر قىراتقا نېمە قىلىپ بەرىلى، ئىشلەپ بەرىلى، دېدى. ئاندىن كېيىن دېدى، كىم ئىشلەپ بېرىدۇ مەن ئۈچۈن ئەسىردىن نامازشام نامىزىغىچىلىك ئىككى قىرات، ئىككى قىراتقا. ھەر قىلغان ئىشنىڭ ئۈچۈن ئىككى قىرات بېرىمەن. ئۇنىڭكى ئەمەلنىڭ ئۆزى مۇشتاق جىق مۇكاپات قىلىمەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا كىم قارىتا مۇشتاق نېمە قىلىپ بېرىدۇ، ئىشلەپ بېرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن، ئاگاھ بولۇڭلار، سىلەر ئۈچۈن باردۇر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەجرى بار ئىككى قاتار. يەنى سىلەر ھەر بىر ئىش قىلساڭلار، مانا ئىشىڭلار ئاز، قىلىدىغان ئىشىڭلار ئۇنىڭ، ئەمما ئۇنىڭكى مۇكاپاتىچۇ مۇشۇنداق جىق، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن دېدى، ئاندىن كېيىن يەھۇدىي ۋە ناسارا نېمە قىلدى؟ ئاچچىقى كەلدى. ئاچچىقى كېلىپ دېدىكى ئۇلار، بىز مانا ئەمەل جەھەتتە جىق، جىق ئەمەل قىلىمىز. لېكىن بېرىش جەھەتتە، ساۋاب بېرىش جەھەتتە نېمە ئاز، دەپ ئاچچىقى كەلدى. ئاچچىقى كەلگەندە ئاللا تائالا دېدى، ھەل زەلەمتۇم مىن ھەققىكۇم شەيئەن؟ مەن سىلىگە، سىلىنىڭكى ھەققىڭدە بىر نەرسە كېرەك زۇلۇم قىلدىممۇ؟ بەرمەي قېلىپ قالدىممۇ؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇلار دەيدۇ، ياق. دېگەندىكىن دېدى ئاللا تائالا دەيدۇ، جەزمەن بۇ، بۇنداق قىلىش مېنىڭكى پەزىلىتىمدۇر. مېنىڭ پەزىلىتىمدۇر. يەنى بىر ئادەمگە بىر ئەمەل قىلسا، ئۇنىڭ ئىككى، بىر ئادەم ئۆزى بىرنى، مېنىڭ مۇشتاق بىرگە، بىرنى قىلسا، بىرگە بىر ساۋاب، مۇشتاق قىلىش مېنىڭ ئىشىم. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى بىرنى قىلىپ، ئۇنىڭغا ئىككى دانە مۇكاپات بېرىش مېنىڭ پەزىلىتىم. ئۇنداق بولغاندىكىن بۇنى مەن ئۆزۈم خالىغان كىشىگە شۇ بېرىمەن، دەپ مۇشتاق شۇ دېگەنگە ئوخشايدۇ. پۈتۈن مۇشۇ يەھۇدىي، مۇشۇ ناسارالار، مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ دۇنياغا يارىتىپ، ئاللا تائالا مەن مۇشۇنداق ھالەتكە ئەكىرىشنىڭ ئۆزى مۇنداق ئويلىغان ۋاقىت مۇشۇنداق بىر خىل ئوخشايدۇ. بىز ئەمەل قىلساق، ئاللا تائالا ھەر بىر ئىشىمىزغا مانا ئەڭ تۆۋەن نېمە؟ ئىككى ئەجىر بېرىدۇ. مۇنداق ساۋابچۇ ناھايىتى جىق. بۇ يەردە ئىككى دېگەنلىكتىن ئۇ نېمە ئەمەس، ئۇ مۇئەييەن سان ئەمەس. يەنى بىر مۆمىن ئۆزى قىلىۋاتقان ئەمىلىنىڭ ئۆزى بىر قۇرئان ھەدىسكە شەرئىي زاھىر تەرەپتىن مۇۋاپىق، مۇۋاپىق ئەمەسمۇ؟ ئىككىنچىسى، بۇ ئەمەلنىڭ ئۆزى ئۇ ئادەم قىلماقچى بولغان ئادەمنىڭ نىيىتىگە باغلىق. يەنى خالىسمۇ، خالىس ئەمەسمۇ؟ مۇشۇنى قاراپ، ئۇ ئادەمنىڭ بىر ئەمىلىنىڭ ئۆزى ئىككىدىن تارتىپ، مانا، يەتتە، 700، 7700 نەچچە مىڭغىچۇ ھېسابسىزچۇ بېرىدىغان گەپ. مۇشۇنداق مۇكاپات بېرىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئاڭلىدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاللا تائالا پالان ئادەمنى ھالاك قىلىۋەتسۇن. دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. ئايا، بىلمەمدۇ بۇ ئادەم شۇنىڭ جەزمە، شۇنىڭ جەزمە پەيغەمبەر دېدى. ئاللا تائالا لەنەت، يەھۇدىلارغا لەنەت قىلسۇن. مانا ھارام قىلىنغان ئىدى ئۇلارغا ئىش ياغنى. ھايۋانلارنىڭكى ئىش يېغىنى ھارام قىلىنغان ئىدى. ئۇنىڭدىكى بۇلار بۇ ئىش ياغنى نېمە قىلدى؟ ئېرىتتى. ئېرىتىپ، ئۇنىڭدىكى ئۇنى نېمە قىلدى؟ ساتتى. مانا مۇشۇنداقچۇ قىلىپ قالدۇق سەۋەبىدىن ئاللا تائالا نېمە دېدى؟ ھايۋانلارنىڭكى ئىش ياغىسى ھارام دېگەندىن كېيىن، ھە، ئىش ياغنى مۇشۇ پېتىم يېسەك، ئىچسەك بولمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاپىرىپلا ھىيلە ئىشلىتىپ، ئۇنى ئېرىتسەك، ئېرىتكەندىن كېيىن ئۆزىدىكى يېرىق چىققان، ھايۋاننىڭكى قورسىقىدا چىققان، ئۇنداق ھالەتتە شۇ قالمايدۇ. قالماي، ئاندىن باشقا بىر ھالەتكە ئۆرۈيدۇ، ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاپىرىپ ساتساق ھالال دەپ، ئۆزىنىڭكى مۇشۇ ئاللانىڭكى بۇيرۇقىنىڭكى ئۆزىگە ماقۇل سەللەمنا دەپ ئەمەل قىلماي، بۇنىڭغا قارىتا مېنىڭ ئەقلىم بار، مېنىڭ پىكرىم بار دەپ، ئۆزىنىڭكى خاتا پىكرىگە بۇ، ئۇلار ئىزاھات بېرىپ، شۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلدى؟ بۇلار بۇنى ئىشلەتتى. ئىشلەتكەن بۇلار نېمە قىلىپ كەتتى؟ ئېزىپ كەتتى. ئاللا بۇلارغا نېمە قىلدى؟ لەنەت قىلدى. لەنەت قىلغاندىن كېيىن، يەنى باشقا ئادەمنىڭ ئۆزى، ئادەمنىڭ ئۆزى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ لەنەت قىلغان ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق لەنەت بولسۇن، ئاللا ھالاك قىلسۇن دېگەن گەپ ئادەمنىڭ ئۆزى شۇنداق قىپتۇ. بۇ نېمە ئىش قىلدىكەن؟ ئىشقىلىپ، قۇرئان، ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قىلماڭلار دېگەن بولسا، ئۇ قىلماڭلار دېگەن گەپنى ئۆزگەرتىپ، ھىيلە ئىشلىتىپ، ما بىر شەكىلدە قىلىپ، ئاندىن ئىشنى قىپتىكەن. قىلغاندىن كېيىن مۇشتاقچۇ قىلغانتى. بۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۆزى نېمە؟ نېمە؟ خاتا دېمەكچى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان ئىشلىرىمىزنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن قۇرئان ھەدىستە نېمە دېگەن بولسا، ئۇنى ئىككىنچى بىر جايغا تارتماستىن، ئامال بار شۇنداق ئەمەلچۇ قىلىشچۇ كېرەك. بۇنىڭغا قارىتا ئۇنىڭغا ھېچقانداق بىر ھىيلە ياكى بولمايتتى ساختىكارلىق، ئالداشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە گېرەكنى ئىشلەتكەن بولسا، جەزمەن يەھۇدىيلارنىڭكى ئۆزى لەنەتكە ئۇچرىغاندەك، بۇنىمۇ نېمە قىلىدۇ؟ لەنەتكە ئۇچرايدۇ. بۇ نېمە؟ ئۇ خاتا. ئەبى كەبشىدىن رىۋايەت قىلدى، بۇ ئەبى كەبشە. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: يەتكۈزۈڭلار مەندىن ۋە ئەگەر چەندىكى بىر ئايەت بولسىمۇ. بىر ئايەت چاغلىق نەرسە كېرەك بىلسەڭلىمۇ، سىلىنىڭكى ئۇنى بىلىدىغان، ئۇقىدىغان، چۈشىنىدىغان ۋۇجۇدۇڭلار باركەن. بار بولغاندىكىن ھەر بىرىڭلار مانا ئۇ بىلمىگەن ئادەمگە نېمە قىلسۇن، ئۇنى يەتكۈزسۇن دەيدۇ. مانا بۇ يەردە يەتكۈزسۇن دېگەننىڭ ئۆزى پەقەت ئەھلى ئىلمى، ياكى بولمايدۇ ۋائىز، ياكى بولمايدۇ ناتىق، ياكى بولمايدۇ ئوقۇغان ئادەم خاس ئەمەس. بۇ يەردە ئام. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بىلىش دائىرىسىدە ۋە ئۆزىنىڭكى نوپۇز دائىرىسىنىڭ ئىچىدىكى ئىنسانلارغا ئاللا، ئاللانىڭ رەسۇلىدىن قانداق بىر نەرسە قىلغان بولسا، خاتا ئىش قىلغان بولسا، دەرھال يەتكۈزۈپ، ئۇنى شۇ ئۇقتۇرۇشى كېرەك. بۇ نېمە؟ ئۇ پەرز. بۇ نېمە پەرز؟ ۋە سۆزلەپ بېرىڭلار بەنى ئىسرائىلدىن. ئۇنىڭدا نېمە يوق؟ ھەرەجچۇ يوق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇرۇن، مانا، ما گەپنى دېيىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھلى كىتابلارنىڭكى كىتابلىرىدا ھېكايە ياكى ئۇنىڭغا قاراش ئوقۇشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. مانا ئوقۇغان ۋاقتىدا ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلەتتى، ئۇنى ئوقۇماڭلار دەپ ئاشۇنداق نېمە قىلغان؟ ئۇنى چوقۇغانتى. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئىش قىلغان؟ چۈنكى بۇ ئىپتىدائىي ئىسلام بولۇپ، ئىسلام دىنىمىزدىكى ئېتىقادى ھالال، ھارام ۋە مۇئامىلىنىڭ ئۈستىدىكى مۇشۇ نەرسە كېرەكنىكى ئۆزى تېخى ئىنسانلارنىڭ ئۆزى رەسمىي بۇنىچۇ بىلىپ بولالمىغان. ئۇلارنىڭكى قەلبىگە رەسمىي ئورۇنچۇ ئېلىپ بولالمىغان، تېخى ئۇقۇپ بولالمىغان، رەسمىي قەلبىگە ئىچ-ئىچىگىچە ئورۇنچۇ ئېلىپ بولالمىغان. ما نېمە؟ دىن، ما نېمە؟ دىن ئەمەس دېگەن گەپنى ئۆزى تېخى ئۇقۇپ بولالمىغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىلگەركى ئۈممەتلەرنىڭ، بولۇپمۇ تەۋرات، ئىنجىللارنى ئوقۇشقا ۋە ئۇ يەردىكى ھېكايە بىر نەرسە ئەكىرىپ، ئۇنى بىر نەرسە ئېلىشقىچۇ توسقان. ئۇنى توسقان. بۇ ئىش بولۇپ بولغاندىن كېيىن، يەنە بىر مەزگىل، 5-6 يىل رەسمىي بىلىپ، مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى رەسمىي ھالال، ھارام، شىرك، شىرك ئەمەس. مانا بۇنىڭكى ھەممىنى بىلگەندىن كېيىن، ما دېگەن ئىسلام دىنىمىز، ما ئەمەس دېگەن بىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن پەيغەمبەر نېمە دېدى؟ ۋە ھەددىسۇ ئەن بەنى ئىسرائىل ۋە لا ھەرەج. بەنى ئىسرائىلدىن ئەمدى سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇنى شۇ، ھېكايە ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەپ ئۇنى سۆزلەپ بېرىڭلار، سىلەرگە ھېچقانداق نېمە يوق، چاتاقچۇ يوق. بۇ نېمە مەسىلىلەردە بولىدۇ بۇ؟ بۇ ھېكايە سۆزلەپ بېرىشنىڭ مەسىلىسى پەقەت ئۇ ئەھكام بولمىغان، ئېتىقاد بولمىغان مەسىلىلەرنىڭ ئۆزىدە باشقا بىر ھېكايە باركەن، ئىبرەت، بىر بۇلارنىڭكى ئەخلاقىنى تۈزەيدىغان، ئىبرەتلىك مۇشۇنداق بىر ۋەقەلەر باركەن، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، يەنى. بىز دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەنى ئىسرائىل مۇنداق ئۆتۈپتىكەن، ئانداق بوپتىكەن دەپ. مانا مۇشۇنداق بىر نەرسە كېرەك بولسا، ئۇلارنىڭ ئېتىقادىنى تۈزەيدىغان، ئۇلارنىڭكى ئەخلاقىنى تۈزەيدىغان، ئۇنىڭدىن ئىبرەت ئالىدىغان، ئۇنىڭ ئارقىلىق خەققە دەرس بولىدىغان مۇشۇنداق تارىخىي ئەھۋاللار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى خەلققە دەپ بەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ. دەپ بەرگەن ۋاقتىمىزدا جەزمەن ۋە پالانى دەپ، دەپ بېرىشىمىزچۇ كېرەك. ئۇنچۇ كېرەك. ئەسلىدە بىزنىڭكى بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ئۇ يەھۇدىي ناسارالارنىڭ كىتابلىرىغا، تارىخ ئەھۋاللىرىغا ھېچقانداق ئېھتىياجىمىزچۇ يوق. چۈنكى بىزدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، شۇنىڭدەك قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى ئاساس قىلغان، مانا سەلەپلەردىن رىۋايەت قىلغان ھەدىسلەر، سۆزلەر ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئېتىقادىي ۋە ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە مانا يېزىۋاتقان نېمىلەر، يازغان ھەر كاتتا مۇجتەھىد ئالىملارنىڭ كىتابلىرى بار. ھەم تارىخىدا ھەممە پەندە بار. بىزگە ھازىر كۈندە نېمە قىلىدۇ ئۇ؟ يېتىدۇ. بىزدىكى بارلىق ئىشلىرىمىزغا بۇ يېتىدۇ. ئۇنىڭدىن ئىككىنچى بىر مىللەتنىڭكى ھېچقانداق بىر تەجرىبىسى، تارىخىنى بىزگە دەرس ئېلىشىمىزنىڭ ئېھتىياجى يوق. بىزنىڭ ئىچىمىزدىن قانداقكى كاپىرلارنىڭ ئىچىدىن شۇنداق ھەر سىياسىيون، ھەر قوماندان ئاشۇنداق چىققان بولسا، مانا بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە، شۇنىڭدەك بىز ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ ھەر سىياسىيون، ھەر قوماندان ئاجايىپ باتۇرلار مەيدانغا چىققان. بىز ئۇرۇش تاكتىكا ۋە ئۇنىڭدىن باشقا سىياسىي نەرسىلەرنى ئۆگىنىشتە، بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ، بولۇپمۇ يەنە بىزگە نىسبەتەن ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ھەر قوماندان، ھەر سىياسىيونلار چىققان. بۇنى ئۆگەنسەك بولىدۇ. ئۇنى ئالماي، بىزگە دۈشمەنلىك قىلىۋاتقان كاپىرنىڭكى ئاش كىتابىنى تەرجىمە قىلىپ، يەنە مۇشۇ چەت ئەلگە چىقىپمۇ، ئۇ ئانداق قىپتىكەن، مانا مۇنداق قىپتىكەن دەپ، ئۇنى نەمۇنە ئېلىپ، ھەتتا بىزگە شۇنداق دۈشمەنلىك قىلغان ئاش خىتاينىڭكى، مانا مۇپەككۇر دەۋاتقان، ئاشۇ ئا پەيلاسوپ، با پەيلاسوپ، مانداق دەۋاتقان ئادەمنىڭ كىتابىنى ھازىر گېپىنى يۆتكەپ، يەنە مۇسۇلمانلارنىڭ ئالدىدا بۇ نېمە قىلىۋاتىدۇ ھازىر، بۇنى تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇ ئادەمنىڭكى مەن ئۇيغۇر دەپ، مانا بۇ ئۇيغۇرلۇق دەپ داۋا قىلىپ، مەن خىتايغا قارشى مەن داۋا قىلغان ئادەم دېيىش بىلەن بۇ ئادەمنىڭ يۆتكەپ ئەكەلگەننىڭ نېمە پەرقى بار؟ توغرا، ئۇنىڭكى بەزى ئۇتۇقلىرى بار. ئۇتۇقلىرى بار، ئۇنى ئۆگىنىشكە بولىدۇ. ئەگەر بىزدە بولمىغان ۋاقتىمىزدا ئالساق بولىدۇ. مەسىلەن، ھازىرقى ئىلىم-پەننىڭ تەرەققىياتى، بىر نەرسە كەشىپ قىلىش ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى. بىزچۇ ئۇنى قىلالمىدۇق. ئۇنى باشقىلارچۇ كېتىپ قالدى. ئەمما ئۇنى ئېلىشقا بولىدۇ. مانا بىر نەرسە كېرەكنىڭ ئەڭ ئىنچىكە، ناھايىتى بەك ئىنچىكىلىك بىلەن تەكشۈرۈش، ناھايىتى پۇختا قىلىش، گۈزەل قىلىش تەرىپىنىڭ ئۆزىدە بىز يۈزەكى قارايدىغان بولغاندىن كېيىن، بۇنى ئۆگىنىشكە بولىدۇ. ئەمما ئۇنىڭ باشقا نەرسە كېرەكنى ئاتايتى، ۋاي، ئانداق دەپتىكەنمىش، مانداق قىپتىكەنمىش، ئۇنىڭ پىلانى مۇنداق قىپمىش دېيىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. بىزنىڭكى مەن مۇسۇلمان ھەم ئۇيغۇر دېگەنلىكىمىز بىر نومۇس بۇ گەپنىڭ ئۆزى. بۇ نېمە ئۇ نومۇس؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەمكى ماڭا يالغانچىلىق قىلغان بولسا، قەستەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنى دوزاختىن ئورۇن ئېلىپ قويسۇن. ھە، مېنىڭ كىرىدىغان يېرىم دوزاخكەن دېسۇن، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر بۇ گەپنى دېيىشى، بەنى ئىسرائىلنى قانداق دېسىڭىز بولىدۇ دەپ رۇخسەت بەرگەندىن كېيىن، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېسەك بولىدىغان ئوخشايدۇ، دەپ قالماڭ. مېنىڭ بۇ پەيغەمبەر مۇنداق دەپتىكەن، ئانداق دەپتىكەن، كەلسە كەلمەس، مەن دېمىگەن گەپنى شۇ دېسىڭىز شۇ بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېيىلدى دېگەن گەپنىڭ ئۆزى دىن. دىن بولغاندىكىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېگەنلىكىڭىز رەسمىي ئىشەنسىڭىز، ئۇنى رەسمىي قانائەت قىلسىڭىز، ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى دەپ ئۇ چاغچۇ دەڭ. ئەگەر ئۇنداق دەپ قالمىسىڭىز، ئۇ چۇنىمۇ خاتا. بۇ نېمە؟ بىدئەت. نېمە؟ خۇراپىي. ئۇ دىنچۇ ئەمەس. شۇ بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى يەنە مۇشۇنداق سۇپىي ۋە ھاكازا مۇشۇنداق مەزھەپتىكىلەرنىڭ ئۆزى مۇشۇ ئىسلام دىنىمىزدا پەزائىل ئەمالدىن ئىبارەت بولغان، خەقنى قىزىقتۇرىدىغان، ئۇنى قورقۇتىدىغان مۇشۇنداق بىر ۋەقەلەر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىسنىڭ ئۆزى توقۇپ چىقساقمۇ، ھەم توقۇلغان ھەدىسنى رىۋايەت مۇشۇنداق قىلساقمۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر كۆز قارىشى بار. شۇڭا بىز ياشاۋاتقان يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھېلىقى نەپلى بولمىغان، مۇشۇنداق ئىبادەتكە ناھايىتى ئەھمىيەت بېرىپ، مانا زەئىپ ھەدىسنىڭ ئۆزىدە ھەم ئاسلى يوق، ئاشۇنداق نەرسىنىڭ ئۆزىگە مۇشۇنداق ئەھمىيەت بېرىپ كېتىشنىڭ بىر سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. بولمىسا ئۇنىڭ ئالدىدا ھەدىستىكى سەھىھى سابىت بولغان، ھەم ھەسەن ھەدىسى، ھەم مۇتتەسىل ھەدىسى سابىت بولغان ئەمەللەر ناھايىتى جىق. ئۇنى قىلماي، ناھايىتى زەئىپ بولغان ئەمەللەرنىڭ ئۆزىدە ئۇ بايرام، بۇ قەندىل دەپ ئاشۇنداق قىلىش سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. باشقا يەردە بولماي، بۇ قىلىش سەۋەبى شۇ. بۇنداق بولسىمۇ، جەزمەن ئۇنداق قىلىش شۇ بولمايدۇ. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېيىشكە شۇ بولمايدۇ. دىن ئەمەس ئۇ. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. جەزمەن يەھۇدىيلار، ناسارالار بويىمايدۇ. يەنى ئۇلارنىڭكى چېچى ئاقىرىپ كەتسە، ئۇلار نېمە قىلمايدىكەن؟ بويىمايدىكەن. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇلارغا نېمە قىلىڭلار؟ مۇخالىپەتچىلىك قىلىڭ. سىلەر نېمە قىلىڭلار؟ بوياڭلار. چېچىڭلار، مۇشۇنداق ساقىلىڭلار ئاق پاق بولۇپ كەتسە، شۇ پېتىم قويماي، ئۇنى ھېچ بولمىدى دېگەندە ئۆزىنىڭ ئاقلىقتىن ئۆزگىرىپ، باشقا بىر رەڭگە چوق قىلىڭلار. ئۇ باشقا رەڭ قاۋۇ؟ قارىدىن باشقا. باشقا ھەدىسكە ئاساسەن. قارا بويىماڭلار. قارىدىن باشقا، مەسىلەن، خېنە رەڭ ياكى سېرىق، مۇنداق نەرسىگە نېمە قىلىڭلار؟ بوياپچۇ، مۇشتاقچۇ قىلىڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ ۋۇجۇب ئەمەس. بۇ نېمە؟ مۇستەھەب. بۇ نېمە؟ رۇخسەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىرشاد قىلغىنى. يەنى كۆرسەتكىنى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالمىسا، ئۇ چېچى ئاپئاق ساقال ئادەمنىڭكى ئاقا نېمە قىلمىسا، ئۇ چاغ ۋۇجۇب دەپ قالساق، ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئەگەر ئۇنداق قىلمىسا، گۇناھ بولىدۇ دېگەن گەپ. لېكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى، يەنە باشقا يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدىمۇ ھەم ساھابىنىڭ ئۆزى ساقىلى ئاقىرىپ كەتكەن. مۇشۇنداق ئادەملەرچۇ بولغان. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ چېچى، ساقىلىمۇ ئاقىرىپ كېتىپتىكەن. ئۇ چاغدا ھېچقانداق رىۋايەتنىڭ ئۆزىدە ئائىشە ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، نېمىنىڭكى ئۆزى مۇنداق نېمە قىلغانتى دېگەن چۈنكى رىۋايەت يوق. يوق بولغاندىكىن دېمەك، بۇ نېمە ئىكەن؟ ئىستىھباب. ئاشۇنداق قىلىش ئۈچۈن ياخشى. ئەگەر مەن چېچىم بەك ئاقىرىپ كەتتى دەپ ئۇ ئادەم تەبىئىتى بۇنى ياخشى كۆرمەيدىغان، مۇنداق بولغان بولسا قارىغا قىلماي، ئۇنىڭدىن باشقا رەڭگى نېمە قىلساڭلا بولىدۇ، مەن ئۇنىچۇ قىلساڭلا بولىدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىنىڭ ئۆزىدە چاچ ئاقىرىپ كەتكەن ۋاقتى ساقالنىڭ ئۆزى يۇلۇشقا بولمايدۇ دەپ بار. يۇلۇشقا بولمايدۇ. بۇ يۇلۇشقا بولمايدۇ، ئۇ يۇلساق بولمايدۇ. ئەمما يا بوياڭلا دېگەننىڭ يۇلۇش دېگەنلىكى نېمە ئەمەس، ئۇنىڭ مۇناسىۋىتى يوق. يۇلۇش، يۇماي تۇرۇپ ئۆزگەرتسەڭ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ ئەمدى. باشقا رەڭگە. ھەسەندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھەسەن، ھەدىس بايان قىلىۋاتقان جۇندۇب ئىبن ئابدۇللا، مۇشۇ مەسچىتتىكى، بەسرىنىڭكى، مۇشۇ مەسچىت بىر مەشھۇر مەسچىت باركەن شۇ ۋاقىتتا. مانا مۇشۇ يەردە بىزگە نېمە قىلىپ بەردى؟ ھەدىس بايان قىلىپ بەردى. ۋە ئۇنتۇلۇپ قالمىدۇق بىز، ئۇ بىر زاماندىكى بىزگە ھەدىس بايان قىلىپ بەردى. ئاشۇ ھەدىس بايان قىلىپ بەرگەن زاماندىن تارتىپ جۇندۇب ئىبن ئابدۇللا، بىز ھەرگىز نېمە قىلىپ قالمىدۇق، ئۇنتۇلۇپ قالمىدۇق. ۋە قورقمايمىز بىز، شوكا بولغان جۇندۇب مېنى يالغان گەپ قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جۇندۇبتەك ساھابىنىڭكى يالغان گەپ قىلغان ھەرگىز قورقمايمىز. چۈنكى ساھابىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئۇ ئۇدۇل. ھەرگىز يالغانچۇ قىلمايدۇ. ئۇ نېمە قىلمايدۇ ئۇلار؟ ھەرگىز يالغان گەپ قىلمايدۇ. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. شۇڭا بىزنىڭ ئېتىقادىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلىرىنىڭكى ھەممىسى 100% نېمە ئۇ؟ سادىق. ئۇ نېمە؟ ئەمىن. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دىن نامىدىن ھېچكىم نېمە قىلمايدۇ؟ يالغانچۇ گەپ قىلمايدۇ. شۇڭا بۇلىدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ھەممىسى رەسمىي ئىشەنچلىك دەپ قىلسا، ئۇنىچۇ قوبۇل قىلىمىز. شۇنىڭدەك دىن نامىدىن گەپ قىلىپ قالغان بولسا، مەن ئۆزى گەپ قىلىپ قالسىمۇ، ئۇنى ئەقىل بىلەن بىلەلمەيدىغان مۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ساھابىنىڭ گېپىنى دىن نامىدىن نېمە قىلىمىز؟ ئۇنى قوبۇل قىلىمىز. بۇ نېمە ئۇ؟ مەسىلەن، ئەھكام مەسىلىسى ناھايىتى جىق ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى جۇندۇب، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بولغان ئىدى، سىلىنىڭكى ئالدىڭلىكى، ئالدىدا ئۆتۈپ كەتكەن بىر كىشىنىڭ ئىچىدە بىر ئادەم بولدىكى، ئۇ ئادەم جاراھەت بارتى. جاراھەت، ئاغرىق، يارا باركەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى يارا بولۇپ قالدى، چىدىماي، ئۇنى جازا بەرسەك، ۋاي جان دەپ ئاشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى بىر پىچاقنى ئالدى. ئېلىپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ پىچاق بىلەن ئۆزىنىڭ قولىنى كېسىۋەتتى. ئاغرىغان يەرنى ئاپىرىپ كېسىۋەتتى. كېسىۋاتقاندىن كېيىن مەن توختىمىدى قان. رەپەئە دېگەن قەتەئە دېگەن مەنىدە. يەنى ما دېگەن كېيىن كېسىلمىدى قان دېگەن توختىمىدى قان. ھەتتاكى مانا ئۆلدى بۇ ئادەم. قانداق بولدىكى جان تومۇرىنى بىر يەر كېسىۋاتقان شۇ يەردە، ئەمما يەر داغلاپ توختاتماي، شۇ بىلەن بۇ ئادەم ئۆلۈپتۇ شۇ سەۋەبتىن. ئۆلگەندىن كېيىن دېدى ئاللا تائالا، بادەرەنى ئەبدى بىنەپسى. ئالدىردى ماڭا مېنىڭ بەندەم ئۆز نەپسىدىن، ئۆز بىۋاسىتە مەندىن نېمە قىلدى؟ بۇ بەندەم مەن ئۆلۈۋالىمەن دەپ مەندىن بۇرۇن ئالدىراپ كەتتى. يەنى ئەجەل، مەن بەرگەن ئەجەل كېلىشتىن بۇرۇن بۇ ئادەم نېمە قىلدى؟ ئۆلۈۋالدى. شۇنىڭ بىلەن ھارام قىلدىم مەن، بۇ ئادەم جەننەتنى نېمە قىلدىم؟ ھارامچۇ قىلدىم، دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ ئىلگەركى ئۈممەتكە يەھۇدىي، بەنى ئىسرائىلنىڭ دەۋرىچۇ بولغان بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن، ھازىرقى ئۈممەتلەرنىڭ ئىچىدىمۇ ئەگەر بىر ئادەم كىچىككىنە بىر ئاغرىق، كىچىككىنە بىر جاپا، مۇشەققەت، قىيىن قىستاققا چىدىماي، ئاشۇنداق قىلىپ ئۆزىنى ئۆلتۈرۈۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دوزاخ، بۇ ھارام. بۇ ئۆزىنى ئۆلتۈرۈش بولىدۇ. بۇ ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. سىز ئەگەر مۇشۇنداق ھەق يولدا تۇرۇپ ئىش قىلىپ، كاپىرنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، مۇشۇنداق قىلسىڭىز، بۇنىڭ چىدىسىز ئەجىر بېرىدۇ. بۇ نېمە ئۇ؟ قالغان ئىنسانلار ئۈچۈن ئازاب ئوقۇبەت بولغان بولسا، ھەقىقىي تەقۋا مۇتتەقى كىشىلەر ئۈچۈن نېمە بۇ؟ راھەت. بۇ نېمە ئۇ؟ لەززەت، بۇ شەھۋەت. ئۇ شۇ ئادەمنىڭ ئۆزىچۇ شۇ بىلىدۇ. باشقا ئادەم نېمە قىلمايدۇ ئۇنى؟ بىلالمايدۇ. چىدىسا، شۇنىڭدىن ئۆتۈپ كەتسە، ئاندىن كېيىن بۇ چىقىدىغان گەپ. بابۇن. ھەدىسۇ ئەبرەسە ۋە ئەما ۋە ئەقرا فى بەنى ئىسرائىل. بۇ بىر بابتۇر. مانا پېس كېسەل، قارىغۇ، تاقىر باشنىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بەنى ئىسرائىلدىكى. بەنى ئىسرائىلدا ئۈچ ئادەم ئۆتۈپتىكەن. بىرسى ئەبرەس دېگەن پەسە. يەنى پەسە دېگەن نېمە؟ يەنى تېرە كېسەل، تېرە ئاپئاق بولۇپ كېتىدىغان. يەنە بىرسى قارىغۇ، كۆز كۆرمەيدىغان. يەنە بىرسى ئەقرا، بېشىنىڭ تۈكى يوق. تۈكى يوق دېگەن نېمە ئەنە؟ تاقىر باش دەيمىزغۇ ئەنە، تاقىر باش. مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى بەنى ئىسرائىلدا بوپتىكەن. شۇ بۇنىڭكى ئەھۋالى ئاجايىپ بىر ئەھۋال. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى. ئەبۇ ھۇرەيرە شۇ ئابدۇراھمان ئىبن ئەبى ئەمرىگە شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن بەنى ئىسرائىلدا ئۈچ ئادەمچۇ بار ئىدى. ئۇ ئۈچ ئادەم قاۋۇ، بىرسى پەسە، يەنە بىرسى مانا تاقىر باش، يەنە بىرسى قارىغۇ. مانا باشلىدى ياكى بولمايدۇ ئاشكارا بولدى. يەنى ئاللا تائالانىڭ ئېھتىمام قىلىش نېمىسى ھېكمىتىگە ئاساسەن شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئاشكارا بولدى. يەنى باشلىدى دېگەن مەنىدە نېمە كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇكى ئۇلار نېمە قىلغان؟ سىناش ئەھۋالىنىڭكى بىر سىناپ باقاي دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا نېمە قىلدى بۇنىڭغا؟ ئىلمىي ئەزەلنىڭكى ھازىرقى شۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاشۇنىڭ ئۈچۈن مۇۋاپىق كەلدى دېگەن گەپ ئەمدى. كەلگەندىن كېيىن شۇ بىلەن سىناپ باقاي دەپ، شۇ بىلەن قانداق قىلدى دېسە، ئاللا تائالا ئۇلارغا مانا بىر پەرىشتەنى ئەۋەتتى. شۇ بىلەن بۇ پەرىشتەنىڭ ئۆزى بىر پەس كېسەل ئادەمنىڭ قېشىغا كەلدى. پەس ئادەمنىڭ قېشىغا كېلىپ، دېدى بۇ ئادەم، قايسى نەرسە ساڭا بەك سۆيۈملۈك؟ نېمىنى بەك ياخشى كۆرىسەن دېگەن ۋاقىت دېدى ئۇ ئادەم، گۈزەل بىر رەڭنى ۋە گۈزەل بىر تېرىنى ياخشى كۆرىمەن. نېمىشقا دېسە، جەزمەن پاسكىنا كۆردى مېنى ئىنسانلار. مېنى ئىنسانلارنىڭ ئۆزى پاسكىنا كۆرۈپ، يەنى سەت كۆرۈپ، كۆرمەڭلىك پەس ئىكەن دەپ ھەممىدىن مېنى قاچىدىغان بولۇپ قالدى، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن سىلىدى بۇ پەرىشتە ئۇ ئادەمنى سىلىدى، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمدىن ھېلىقى سەت كۆرىدىغان نەرسە كېتىپ قالدى. كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بېرىلدى ئۇ ئادەمگە ناھايىتى گۈزەل رەڭ ۋە گۈزەل تېرىچۇ بېرىلدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەرىشتە دېدى، قايسى مالنىڭكى ئۆزى ساڭا سۆيۈملۈك دېگەن ۋاقتىدا دېدى ئۇ ئادەم، مەن تۆگىنى ياخشى كۆرىمەن دېدى. ياكى كالىنى ياخشى كۆرىمەن دېدى. مانا بۇ راۋىيكى، يەنى ئىسھاق ئىبن ئابدۇراھمان، ئابدۇللا ياكى ئابدۇراھمان ئەبى ھەمرە دېگەن ئادەم شەك قىلدى دەيدۇ. شۇنىڭدا يا كالا ياكى بىرىنچىسىدە يا تۆگە دەپتۇ. بۇ ئىككىسى شەك قىپتۇ. ئەمدى يەنى شۇنى جەزمەن ئەبرەس ۋە ئەقرە دېدى، بۇ ئىككىسىدىكى بىرى كالىنى، تۆگىنى دېدى. ۋە يەنە بىرى كالىنى دېدى. بۇ ئىككىسىدە بىرسى كالىنى دېدىمۇ، يەنە بىرسى تۆگە دېدىمۇ، ئىككىسى ئىختىلاپ قىلىپ كەپتۇ، شەك قىلىپ كەپتۇ. دېدى ئۇ ئادەم، مەن ياخشىنى، نېمىنى، تۆگىنى ياخشى كۆرىمەن يا كالىنى دېدى. ئۇ شەك قىلىپ قالدى، شۇنىڭ ئۈچۈن جەزمەن مانا ئەبرەس ۋە ئەقرە دېدى، بۇ ئىككىسىنىڭ بىرى. ۋە دېدى، يەنە بىرى كالا دېدى. شۇ ئۇنى بەردى، ئاللا تائالا بېرىلدى ئۇ ئادەمگە. مانا ناقەتۇن ئەشرا. مانا رەسمىي ھامىلىدار بالىسى بولغان قورسىقىدا مۇشۇنداق تۆگىنىچۇ بېرىلدى. بېرىپ ئۇ ئادەم دېدىكى، بار يۇبارىكاللا، يۇبارىكە لەكە فىھا. مانا بۇ تېرىنىڭ ئۆزىدە ساڭا بەرىكەت بېرىلسۇن. دېدى. دەپ بولۇپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ كەتتى. كېتىپ شۇنىڭ بىلەن ھېلىقى پەس ئادەمنىڭ قېشىغا كەلدى. پەس ئادەمنىڭ قېشىغا كېلىپ، پەرىشتە دېدىكى، قايسى نەرسە بەك سۆيۈملۈك دېگەن ۋاقىت دېدى ئۇ ئادەم، مانا گۈزەل بىر چاچ. مەندىنمۇ بۇ تاقىر باش كېتىپ قالغان بولسا ئىكەن. جەزمەن مېنى ئادەملەر سەت كۆردى، پاسكىنا كۆرۈپ قالدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، شۇنىڭ بىلەن بۇ پەرىشتەنىڭ ئۆزى ئۇ ئادەمنى سىلىدى، ئۇ ئادەمنىڭكى كەلە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تاقىر باش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇ كېتىپ قالدى، پاينەك باش. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە گۈزەل بىر تېرە بېرىلدى. دېدى ئۇ ئادەم ئاندىن كېيىن، يەنە پەرىشتە، قايسى مالنى سەن ئەڭ ياخشى كۆرىسەن دېگەن ۋاقىت دېدى ئۇ ئادەم، مەن كالا دېدى. دېدى پەيغەمبەر شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە مانا بىر ھامىلىدار كالىنىڭ ئۆزىنى چۈشۈپ بەردى. دېدى ئۇ پەرىشتە، ساڭا بۇ ھامىلىدار كالىنىڭ ئۆزىدە بەرىكەت بېرىلسۇن، دېدى. شۇڭا بۇ ئادەم قارىغۇ ئادەمنىڭ قېشىغا كەلدى. دەپ قارىغۇ ئادەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، قايسى نەرسە ساڭا بەك سۆيۈملۈك دېگەن ۋاقىتتا دېدى ئۇ ئادەم، ماڭا ئاللا تائالا مېنىڭ كۆزۈمنى ياڭى قايتۇرۇپ بەرگەن بولسا، مەن بۇ كۆزۈم بىلەن ئىنسانلارنى كۆرگەن بولسام، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، شۇڭا بۇ پەرىشتە بۇ ئادەمنى سىلىدى. ئاللا تائالا بۇ ئادەمگە ئۇ ئادەمنىڭ كۆزىنى ياندۇرۇپ بەردى. كۆرىدىغان بولدى. كۆرىدىغان بولغاندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئۇ پەرىشتە، قايسى مال ساڭا ياخشى دەپتى. ئۇ ئادەم دېدىكى، قوي دېدى. قوي دېگەندىن كېيىن شۇڭا ئۇ ئادەمگە مېنىڭ شاتەن ۋالىدەن. بىر قوينىڭكى ئۇ نېمە قوي تۇغقۇچى. ياكى بولمايدۇ بەلەد. ۋالەد، ۋالىدنىڭ ئىگىسى، يەنى بالىسى بار قوي. پاقلىنى بار قوينى نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا بېرىپتۇ. شۇنىڭ بىلەن مانا ئۇنتىجە ھازانى. شۇنىڭ بىلەن تۇغدى ما ئىككىسى. كالا بىلەن تۆگە تۇغدى ۋە ما بالىنىڭكى، ما قوينىڭ ئۆزىنى بالا قىلدى. يەنى بالا تۇغۇپچۇ قىلدى. بۇمۇ تۇغدى. بۇمۇ بالىلىقچۇ بولدى. بولۇپ ئاندىن كېيىن بولدى مانىڭ ئۈچۈن مانا تۆگىدىن بىر بايابان ۋە مانىڭ ئۈچۈن كالىدىن بىر بايابان ۋە مانىڭ ئۈچۈن قويدىن بىر بايابان بوپتۇ. ئاندىن كېيىن مۇشتاق بولغاندىن كېيىن، بېيىپ بېرىپ مۇشتاق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا بۇ پېرىشتەنىڭ ئۆزى ھېلىقى پەس كېسەل قېشىدىكى ئادەمنىڭكى كەلدى. ئۆزىنىڭكى شۇ كەلگەن ۋاقىتتىكى سۈرىتى ۋە ھەيئىتىگە ئىچىدىچۇ كەلدى. يەنى كەلگەن، قانداق كەلگەن بولسا، شۇنداقچۇ كەلدى ئۇ ئادەمنىڭ قېشىغا. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، رەجۇلۇن مىسكىنۇن، مەن بىر مىسكىن بىر ئادەم، ھېچنېمەمچۇ يوق. مانا ماڭا، مانا مېنىڭكى سەپىرىمدە ماڭىدىغان، مېنىڭكى، مەن سەپىرىمدىكى مېنىڭ ئاغامچىلار ئۈزۈلۈپ كەتتى. يەنى سەپەرنىڭ ئۆزى ئۆيگە ئاپىرىدىغان نېمىلەر ۋاسىتىلەر بارتى. يا كالا، يا تۆگە، يا ئات. مېنىڭ ۋاسىتە شۇ، قاتناش ۋاسىتىسى. بۇ ئۈزۈلۈپ كەتتى. بۇ يوق، باراي دېسەم، ھازىر قولۇمدا بىر نەرسە يوق. ئانداق بولغاندىن كېيىن، ماڭا ئانداق بولغاندىن كېيىن يېتىش يوق. بۈگۈنكى كۈندە مېنىڭ ئۆيۈمگە پەقەت مەن ئاللا بىلەن ئاندىكى سەن بىلەن. ئاللا مېنى ياردەم قىلىپ بولسا بۇ، ئۇنىڭدىكى سەن بىلەن مۇشۇنداق بولىدۇ، بولمىسا ئۆيۈڭگە بارالمايمەن، دېدى. دېگەندىن كېيىن دەپ مېنى، سەندىن ساڭا مانا گۈزەل رەڭ، گۈزەل تېرە ۋە مال بولغان، مال بەرگەن زات بىلەن، مانا زاتنىڭكى نېمىسى بىلەن سەندىن مۇشۇ نەرسىنى نېمىنى، مۇشۇ نەرسىنى بەرگەن زات بىلەن سەندىن شۇ مۇشۇ نەرسە بېرىشنى مەن سورايمەن. ئازراق بولسىمۇ. دېگەندىن كېيىن، مانا بىر تۆگە بېرىشنى، كېيىن شۇ تۆگىگە مىنىپ، مېنىڭ سەپىرىمدە ئۆيۈمگە بېرىۋالاي. شۇ بىر تۆگىنى مەن بېرىشنى نېمە قىلىمەن؟ سورايمەن، دەپتۇ. سورايمەن دېگەندىكى دېدى بۇ ھېلىقى ئادەم، ھېلىقى پەس كېسەلدىكى قېشىغا، نېمە بولغان ئادەم. ئۇ ئادەم دېدىكى، جەزمەن ھوقۇق كۆپتۇر. بۇ تۆگە سەن جىق كۆرۈنگەن، بۇنىڭ ھەققى جىق، مەندىن باشقا بىر مۇنچە ئادەملەر بار. دېگەندىن كېيىن مەن بەرمەيمەن دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ پېرىشتە ئۇ ئادەم دەپتىكى، كەننى ئەرىپۇكە. گوياكى مەن سېنى تونۇغاندەك قىلىمەنغۇ. ئايا بولمىغانمىتىڭ، سەن پەس كېسەل بولمىدىڭ، بولمىغانمىتىڭ؟ سېنى ئادەملەر مېنى سەت كۆرىدۇ، پاسكىنا كۆرىدۇ، پەقىر بولمىغانمىتىڭ؟ ساڭا ئاللا تائالا مۇشۇنداق مال بەرمىگەنمىتى؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، لەقەد ۋەرىستۇ لىكابىرىن ئەن كابىرىن. مەن بۇ مالنى شۇ چوڭدىن، چوڭدىن، چوڭ ئۆلۈپ كەتتى. ۋا، بۇرۇن بوۋام ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭدىن يەنە بىر بوۋام، يەنە بىر بوۋامدىن يەنە بىرسى، يەنە بىرسى، يەنە بىرسى، مۇشۇنداق كەلگەن، بۇ ۋارىس بولۇپ كەلگەن مال ئۇ. ئۇنى بىرسى بەرگىنى يوق. ماڭا ئىشىكنى قىل دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ھېلىقى ئادەم، ئەگەر سەن يالغانچى بولساڭ، ئاللا تائالا ساڭا بۇرۇن بولغان نەرسەڭگە ئايلاندۇرۇۋەتسۇن دەپ كەتتى. شۇ كەتتى ئۇ ئادەم. ئۇنىڭ مېلىمۇ يوق، يوق ئادەم. ۋە كەلدى بۇ ئادەم، ئەقراغا. پايداق باشقا ئادەمنىڭ قېشىغا كەلدىكى، ئۆزىنىڭكى شۇ كەلگەن ۋاقىتتا سۈرىتى ۋە شەكلىگە ئاساسەن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە شۇ ھېلىقى، پەس كېسەل ئادەمنىڭ ئۆزىگە بۇ پاقىراق باشقا ئادەمنىڭ ئۆزى پېرىشتە ئۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن يەنە شۇ پاقىر باشقا ئادەم شۇ ھېلىقى ئادەمگە، ھېلىقى پەس ئادەم دېگەن گەپ ئوخشاشلا دېدى. ۋاي، بۇنىڭ مالى جىق، ھەققى جىق، مەن بۇنى بېرەلمەيمەن دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، پېرىشتە، ئەگەر سەن يالغانچى بولساڭ، سېنىڭغا ئاللا تائالا، ساڭا، سېنى ئاللا تائالا سەن بۇرۇنقى نەرسىگە شۇنداق ئايلاندۇرۇۋاتسۇن ئەمىسە، دېدى. ۋە كەلدى بۇ ئادەم، قارا ئادەمنىڭ قېشىغا كەلدى، ئۆزىنىڭكى سۈرىتىدە. قارا ئادەم كەلگەن سۈرەتنىڭ ئۆزىدە. كەلگەندىكى ئۇ ئادەم دېدى، نېمە دېدى؟ رەجۇلۇن مىسكىنۇن. مەن بىر مىسكىن بىر ئادەم. ۋە يولنىڭ ئىگىسى بولغان مۇساپىر. ۋە مەندىن، مانا مېنىڭكى سەپىرىمدىكى نېمىلەر؟ ھىبال، ئاغامچىلار. يەنى ئۆيۈمگە بارىدىغان ۋاسىتە، ئاغامچى دېگەن نېمە؟ بۇ يەرگە ئاپىرىپ ئارقان ۋاسىتە ئىدى. بۇ، ئۇ قاتناش ۋاسىتە ئۈزۈلۈپ كەتتى. ھازىر ئوغرىلاپ كەتتى، ئۆلۈپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن، بۈگۈنكى كۈندە مېنىڭكى ئۆيۈمگە بېرىشقا پەقەت ئاللانىڭ ياردىمى بىلەن بولىدۇ ياكى سېنىڭكى، ئاندىن كېيىن سېنىڭ ياردىمىڭ بىلەن بولىدۇ. مەن سەندىن، ساڭا سېنىڭ كۆزۈڭنى ياندۇرۇپ بەرگەن شۇ زاتنىڭكى ھەققى بىلەن مەن شۇ بىر قوينى سورايمەنكى، قوي بىلەن مېنىڭ سەپىرىمدە مېنىڭ ئۆيۈمگە بېرىۋالغۇدەك بىر قوينى نېمە قىلىمەن، سورايمەن. بىر دانە قوي بولسۇن بەرگەن بولساڭ، دەيدۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەيدىكى، جەزمەن مەن بۇرۇن قارا ئىدىم. بۇ ئاللا تائالا مېنىڭ كۆزۈمنى ياندۇرۇپ بەردى ۋە كەمبەغەل ئىدىم. ئاللا تائالا مېنى شۇ باي قىلدى. ئۇنداق بولغاندىكىن خالىغان نەرسەڭنى ئال. بىرنى ئالامسەن، 10نى ئالامسەن، 30نى ئالامسەن، 100نى ئالامسەن، ئال، دېدى. قەسەم ئاللاغىكىن، سېنى بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە ھېچقانداق بىر نەرسىگە شۇنداق ئېغىر ھالەتتە سېنى قويمايمەن. ئەخەزتەھۇ لىللا، ئۇ نەرسىنى ئاللا ئۈچۈن ئالدىڭ. سەن ئاللا ئۈچۈن دەپ ئالغان نەرسەڭنىكى ئاشتاق شەپىق قىلىپ ئاشتاق دېدىڭ. مۇشۇ نەرسىنىڭ سەۋەبىدىن سېنى ھەرگىز بۈگۈنكى كۈندە ئېغىر كۈنگە، جاپا، مۇشەققەت بولىدىغان كۈنگە، جەھدى دېگەن شۇ. مۇشەققەت سالغان كۈنگىچە قالمايمەن، قويمايمەن. دېدى. شۇنىڭ بىلەن ئۇ پەرىشتە ئۇ ئادەم دېدىكى، ئەمسىك مالەك. مالىڭنى ئۆزۈڭ تۇت. گەپ شۇنىڭ ئەمەس، سىنالدىڭ سىلەر. ئەمدى بۇ ئۈچى بىر ۋاقىت بىر-بىرى بىلىشەمدا؟ بىلىشمەيدۇ. بەلكىم بىلىشكەن بولۇشى مۇمكىن. بىلىشكەن بولۇشى مۇمكىن. بۇنى ئۇقتۇرۇپ، ئۇنى قىلغان بولۇشى مۇمكىن. پەيغەمبەر قىسقا، مىسال، رىۋايەت قىلغان. جەزمەن ئاللا تائالا سەندىن رازى بولسۇن، رازى بولدى ۋە سېنىڭ ئىككى بۇرادىرىڭنىڭ ئۆزىگە نېمە قىلدى؟ ئاللا غەزەپچۇ قىلدى. دەپ مۇشتاقچۇ دېدى. مانا بۇ بەنى ئىسرائىلنىڭكى ئاشۇ دەۋرنىڭ ئۆزىدە نېمە قىلغان بۇ؟ مېنىڭچۇ بولغان بىر ئىش بۇ. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بەنى ئىسرائىلنىڭكى دەۋرىدە مۇشتاق بىر چۇ ئىشچۇ بولغان. بۇ ئىشنىڭكى ئۆزى جەزمەن نېمە بولغان؟ ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى تەبىئىتى مۇشۇنىڭدىن ئىبارەت. يەنى ھەر قانداق بىر ئادەم باشتا كەمبەغەل بولىدۇ. باي بولۇشنىڭ ئۆزىدە ئاتىسىدىن ئاشۇ ئاپىسىدىن تۇغۇلۇپ قالمايدۇ. بۇ بىر ئىش بولىدۇ، سەۋەب باغلاپ ئىش قىلىپ بولىدۇ. بولغاندىكىن ئەگەر بۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭ ھەققىنى ئادا قىلىپ، مالنىڭ ئۆزىنى قىلغان بولسا، بەرىكەت بېرىپ، ئۇ دۇنيا بۇ دۇنيا بەختلىك بولغان گەپ. بولمىسا نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا قانداقكى بەرگەن بولسا ئېلىپ كېتىدۇ. مانا بۇ بىزنىڭكى ئۇيغۇرلارغا بېرىلىۋاتقان بولغان ئىشنىڭ ئۆزىچۇ شۇ. مانا ئۇيغۇرلىرىمىز ئىچىدە مانا نەچچە مىڭلىغان ئادەمنىڭ ئۆزى مىليون مىليون بولۇپ خۇدايىم پۇل بېرىۋاتقان. ئۇنى دېگەن يەرگە ئىشلەتمىگەندە قانداق بولىدۇ ئەمدى؟ ئۇنى مانىڭكىدەك پەرىشتە ئەۋەتمەيدۇ. شۇنىڭغا قارىتا سىزنىڭكى دىنىڭىزنى ئالىي بولۇش ئۈچۈن، دۆلىتىڭىزنى قۇرۇش ئۈچۈن، مۇستەقىل بولۇشىڭىز ئۈچۈن دەپ، مانا ئاللا تائالا ئۆزىنىڭكى ھېكمىتىگە ئاساسەن، مۇشۇنداق بىر قانچە مىڭ ئادەمنىڭ ئۆزىگە، نەچچە مىليون ئادەمنىڭ ئىچىدىن بۇنىڭغا شۇنداق جىق پۇل بېرىۋەتتى. ئۇنى قانداق قىلدى؟ بەرمىدى. بەرمىگەندىن كېيىن تا ئاشۇ 30 نەچچە يىل تارتىپ دەيلى. شۇ چاغنىڭ ئۆزىدە بارمەپتە بېسىۋالغان كاپىرلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇش قىلدى دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇجاھىد شۇنداق كاتتا، مانا ئىنسانلىرىمىز، كىشىلىرىمىز ئاشتاق قىلسا ئۇنى بەرگىلى ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تارتىپ ئاپىرىپ بايلارنى سولاپ ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن قىزىل خىتاي قىلىپ ئۇنى ئۆلتۈرۈپ پومېشچىك دەپ، مانا ۋەيجىنى چىقىرىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مەزگىل يەنە ئاللا تائالا يەنە مۇشۇ 2000 يىل ئەتراپىدا كېيىن بېرىپتى. ئۇنىڭدىن كېيىن قانداق بولدى يەنە؟ يەنە بەرگىلى ئۇنىماي مۇشۇنداق قىلمىغان ئىسراپچىلىق، ئەسكىلىكنى قىپتى. دېگەن يەرگە ئىشلەتمەي، ئاندىن كېيىن قانداق قىلدى، ۋايجان دەپ، مەن نەچچە مىليونلىغان پۇلنى ئۆزى بېرەي دېسىمۇ يوق. ھەتتاكى بۇنىڭ قارشىسىغا تۈرمىدە ئۆلۈپ، ھەتتا تۈرمىدە مۇددەتسىز يېتىپ، مەن شۇ پۇلنى ئۆزى ئاشۇ يەردە بولسا بۇ يەردە ئىشلىتالماي ھالىگە ئەكىپ قويدى. مۇشتا ئىش شۇ. سىزنىڭكى نەرىڭىزگە قاراپ ئۇ پۇلنى بېرىدۇ ئاللا تائالا؟ ئۇ پۇلنىڭ ئىچىدە پۈتۈن مۇشۇ 30 مىليون ئادەمنىڭ ھەققى بار. مۇستەقىل يەرگە ئىشلىتىسىز ئۇ پۇلنى. سىزنىڭكى ھەممە ئادەم ئوخشاش ئۈچ ۋاق يېمەك يەيسىز. بىر مۇنچە پۇلنى بۇنداق دۆۋىلىپ كېلىۋېلىشنىڭ ئۆزى سىزنىڭ بىر يەردە ئەپزەل نېمىسىڭىز يوق، توغرا. سىزدە ئەمگەك بار، ئىش ھەرىكەت بار، ئەقىل بولۇشى مۇمكىن. لېكىن ئۇنداق ھەر ئادەم ئىشلەۋاتىدۇ، قىلمايدۇ، بولمايدۇ. لېكىن سىزگە بولىدۇ بىر سىناق. مۇشتا شۇ، دەرس شۇ بۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. ئەم ھەسىبتە ئەسھابەل كەھفى ۋە رەقىمى دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى بۇ كەھفنىڭكى، ئايا گۇمان قىلامسەن، شۇنىڭكى جەزمەن كەھف ۋە رەقىمنىڭكى ئىگىلىرى دېگەن مۇشۇ ئايەتنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى ئەسھابۇل كەھف دەيدىغان بىر نېمە بار؟ كىشىلەر بار. ئۆڭكۈرنىڭ، كەھف دېگەن نېمە؟ ئۆڭكۈر، تاغنىڭ ئىچىدە ئويۇپ بەكىتىلگەن جاينىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ كەھف دەيدۇ ئەرەبچىدە. ھەم غارمۇ دەيدۇ. غار دېگەن ئۆزى تەبىئىي بولغان ئۆڭكۈر ئۇ. ما خەق ئويۇپ قالغان بىر نېمە بولىدۇ؟ تاغنىڭ ئىچىدە بۇنداق چوڭقۇر بىر يەر بولىدۇ، بۇنى كەھف دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كەھفنىڭكى ئىگىلىرى دېگەن، مانا بۇ نېمە؟ كەھفنىڭ ئىگىلىرى دەپ ئايرىم بىر نېمە بار، ۋەقە بار. سۈرە كەھفىدە ئەنە ھەممىمىزگە مەلۇم. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئۈستىدە توختىغان باب دەيدۇ. ئەمدى بۇ كىم؟ ئەمدى بۇ دىنكى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ناھايىتى جىق ئىختىلاپ بار. دۇنيادا ئەسھابۇل كەھف دەپ ھەر يەردە بار. بۇنىڭكى ئاساسىي ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مۇشۇ ئانادول، يەنى كىچىك ئاسىيا دەۋاتقان ئاشۇ رايونلارنىڭ ئۆزىچە بولغانتى دەيدۇ. بەزىلەر شام دىيارى دەيدۇ، بەزىلەر جەزىرە دەيدۇ، ئۇ يەر، بۇ يەر دەيدۇ. مۇشۇ يەردە بولغان، يەنى ئۇردۇن ئەتراپىدا بولغانلار بۇلار دەيدۇ. بۇنىڭكى بولۇشنىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن بولغان دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنە بەزىلەر ئىسا ئەلەيھىسسالام زامانىنىڭ ئالدىدا بولغان كىشىلەر بۇلار دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، بۇنىڭغىچۇ قارايدىكەن. ئەمدى بۇ توغرىلىق بىر ھەدىسى يوق. لېكىن قۇرئانى كەرىمدە بۇنىڭدا نېمە بار؟ مانا سۈرە كەھپنىڭكى بېشىدا بۇ توغرىلىق ئايەتچۇ بار. شۇ بۇ ئايەت بولغانلىقى ئۈچۈن ئىمام بۇخارىي شۇ ئايەتتىكى ھەر بىر كەلىمىنىڭ ئۆزى، غەرىب بولغان كەلىمىنىڭ ئۆزى تەپسىرلەش ئۈچۈن ھەر بىر نېمىسىگە ئىشارەت قىلىپ بۇنى شۇ دەپ قويغان. شۇ بۇنى ئوقۇش ئۈچۈن ئاشۇ يەرگە نېمە قىلىڭ، قاراڭ دەپ. كەھپ دېگەن ئەل-فەتھ بىل جەبەل. مەن تاغدىكى نېمىدۇر، بىر يوچۇقتۇر. ئېچىلغان يەردۇر. رەقىم دېگەن كىتابتۇر. رەقەمە يەرقىمۇ دەيدۇ، كەتەبە يەكتۇبۇ دېگەن مەنىدە. رەقىم دېگەن كىتاب، يەنى يازماق. يەنى ئەسھاب كەھپى ۋە رەقىمى دېگەن گەپنىڭ ئۆزى يېزىلغاننىڭكى ئىگىسى. بۇ لۇغەت مەنىسى شۇ. بەزى ئۆلىمالار ئاشۇ دەيدۇ، يەنە بەزىلەر يەنە بىر رەقىم دېگەن بىر جاينىڭ ئىسمى دەيدۇ، يەنە بىرسى بىر نەرسە دەيدۇ، مۇشۇنداقچۇ دەيدۇ. كىتابۇ مەرقۇم دېگەن مۇتەففىفىن، سۈرە مۇتەففىفىندىكى گەپ. بۇ نېمە دېگەن؟ مەكتۇب. مەكتۇبۇن دېگەن شۇ مەنىدە. رەقىمدىن ئىشتىقاق قىلىنغان. ۋە رەبەتنا ئەلا قۇلۇبىھىم دېگەن ئەلھەمناھۇم سەبرەن دېگەن گەپ. ۋە چىگدۇق بىز ئۇلارنىڭكى قەلبىگە. ئىز قامۇ فەقالۇ رەببۇنا دېگەن گەپنى شۇ نېمە قىلدۇق؟ چىگدۇق. قوپسا، تۇرسا پەقەت بىزنىڭ رەببىمىز ئاللا دېگەن گەپنى چىگىۋاتتۇق دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ دېسەم، يەنى ئىلھام قىلدۇق بىز ئۇلارغا سەبرى قىلىشنى. يەنى مۇشۇ دىننى دەپ ئۇنىڭ قارشىسىغا كەلگەن ھەر قانداق مۇشەققەتكە چىدايدىغان بىر خىل نېمىنى، جاپاغا چىداش، مۇشۇ تالانتنىڭ ئۆزىنى ئۇلارغا بەردۇق دېگەن شۇ گەپ بولدى. مۇسەدە دېگەن سۆلى بەرەتتىكى نېمە بار؟ بۇنىڭ مەنىسى نېمە؟ مۇتبەقە. مۇتبەقە تاۋاق، يەنى قاتمۇقاتچۇ قىلىنغان دېگەن گەپ. ئەسەدەل بابا ۋە ئەۋسەدە دەيدۇ. يەنى ئىشىكنى نېمە قىلدى؟ ئاچتى. ئىشىكنى نېمە قىلدى؟ ئەۋسەد، ئىسات دەيدۇ. مۇشتاق تاپاق تاپاق قىلىپ ئېتىپ، مۇشتاق قىلغان نەرسە ئۆزىنى بۇ نېمە؟ مانا بۇ شۇ، شۇ. يەنى ئەۋسەد دەيدۇ، تاقىدى دېگەن گەپ. بەئەسناھۇم دېگەن گەپ، يەنى ئەھيەيناھۇم. يەنى ئۇنى بىر قانچە يىل ئۆلتۈرگەندىكىن ئۇنىڭدىكى قوزغىدۇق دېگەن گەپ، تىلدۇردۇق دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەزكا دېگەن گەپ، يەنى ئەكسەرۇ رىئان. يەنى ئۇلارنىڭكى نېمە قىلىشى، ئۇنىڭكى يۈرۈشى ناھايىتى جىق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. فەزەرەبەللاھۇ ئەلا ئەزان، شۇنىڭ بىلەن ئۇردى ئاللا تائالا ئۇلارنىڭكى قۇلىقىغا، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇخلىدى دېگەن گەپ. يەنى ئەلا ئازانى، ئەلا ئازانى ۋەقرا دەيدۇ ئەمدى. ئۇلارنىڭكى قۇلىقىغا ئاللا تائالا ئۇردى دېگەن گەپ، ئۇخلىدى دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. رەجمەن بىل غەيب دېگەن گەپ، يەنى بۇلارنىڭكى قانچە ئىكەنلىكىنى غەيب بىلەن نېمە قىلىپ ئاتىدۇ دېگەن گەپ. بەزى ئۈچ دەيدۇ، بەزى بىر نېمە دەيدۇ، بۇنىڭكى ئىلمى ئاللاغا نېمە؟ مەن مۇشۇ ھېچقانداق نەرسە بىلمەيمەن مۇشۇنداق دەيدۇ دېگەن گەپ. نېمە دېگەن گەپ يەنى؟ لەم يەستەبىن. يەنى ئاشكارا بولمايدۇ، ئۆزى قارىسىغا مۇشۇنداقچۇ دەيدۇ دېگەن گەپ دەيدۇ. ۋە دېدى مۇجاھىد، تەقرىزۇھۇم دېگەن تەترۇكۇھۇم دېگەن گەپ. يەنى، زاتەل يەمىن ۋە زاتەل شىمال، تەقرىزۇھۇم ئەن، تەقرىزۇھۇم ئەن زاتەل شىمال دېگەن گەپ. يەنى قۇياشنىڭ ئۆزى ئۇلاردا مانا تەقرىز قىلىدۇ دېگەن گەپ. يەنى ئۇلار ئۇ قۇياشنىڭكى نېمىسىنى تەرك ئېتىدۇ. يەنى شەرق تەرەپنى نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىدۇ دېگەن گەپچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەم ھەسىبتە ئەننە ئەسھابەل كەھپى دېگەن نېمە بولدى؟ ئۇ گەپچۇ بولدى. يەنى دېمەك، مانا ئەسھابۇل كەھپنىڭ ئۆزىدە پەقەت ھەدىسى يوق. ئىمام بۇخارىينىڭ يا شەرتىگە ئاساسەن ھەدىسى چۈشمىگەن گەپ. ياكى بولمايدۇ، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ مۇشۇ ئايەتكە ياكى يوق. شۇڭا ئاساسەن بۇ يەردە ئالاھىدە قۇرئانى كەرىم دېگەندىكىن، بەنى ئىسرائىل دەۋرىدە ھەممە ئۆتكەندىكىن، بۇنىڭ قارىتا قۇرئانى كەرىم بار. شۇ يەرگە مەن بىر قانچە ئايەتنى مانا تەرجىمىسى قىلغان، مەن ئۇ يەرگە ئىشارەت قىلدىم. ئۇنداق بۇنىڭكى ھېكايىسىنىڭ ئۆزىنى، تارىخ ئەھۋالىنى سىز ئۇ يەردە نېمە قىلىڭ، بىلىۋېلىڭ، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا، وآخر دعوانا الحمد لله رب العالمين.